أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سىلىگە روزا كېچىسىدە ئاياللىرىڭغا رەپەس قىلىش ھالالچۇ قىلىندى. چۈنكى ئۇلار سىلى ئۈچۈن كىيىم، سىلىمۇ ئۇلار ئۈچۈن نېمە؟ كىيىم بولغانلىقچۇ جەھىتىدىن. ئاللا تائالا سىلىنىڭكى ئۆزۈڭلارگە مۇشۇنداق خىيانەت قىلغانلىقىنىچۇ بىلدى. ئانداق بولغاندىكىن ئاللا تائالا بىلگەندىكىن ئاللا تائالا سىلىگە تۆۋە ئاتا قىلدى ۋە سىلىدىنچۇ ئەپۇچۇ قىلدى. ئەمدى بۇ ئايەتتە نە ئۇھىللە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئىسىم، بۇ ھېلىقى پېئىل، بۇ ھېلىقى پېئىل مازى مەجھۇل، مالەم يۇسەممە پائىل بولغاندىكىن، بۇنىڭكى پائىلى كىم؟ ئاللا. يەنى ئاللا سىلىگە سىيام كېچىسى، يەنى روزا تۇتقان كېچىسى دېگەن گەپنىڭ ئۆزى فى لەيلەتى سىيامى دېگەن نېمە ئۇ گەپ. فى لەيلەتى سىيامى دېگەن بولغاندىكىن، مانا بۇ يەردە فى دېگەن نېمە؟ لەيلە دېگەن ئۇ زامان. لەيلە دېگەن گەپنىڭ ئۆزى زامانى زەرپ، زەرپ زامان بولىدۇ. مەسىلەن، كۈندۈز، كېچە، ئاي، يىل، ئۇنىڭدىن باشقا ۋاقىت دېگەنلىرىنىڭكى ئۆزى ھەي، ھىين، دەھرۇن دېگەن گەپنىڭ ئۆزى ھەممىسى نېمە ئۇ؟ زەرپ زامان. ئۇنداق بولغاندىكى زەرپ زاماننىڭكى ئاشۇ نېمىسى ئۇ يەردە نېمە بار؟ فى بار. زەرپ زامان دېگەن گەپ شۇ زەرپ بولغان ئاشۇ پېئىلنىڭكى ئالدىدىكى ئۆزىنىڭكى ئامىلى بولغان، قەيەرگە مۇئەللىق، مۇتەئەللىق بولسا شۇ يەردىكى نەرسىنىڭكى پېئىلدىن كېيىننىڭكى ئىچىدە، پېئىلدىن كېيىن كەلگەن ئاشۇ ئىسىمنىڭكى ئىچىدىچۇ بولدى دېگەن نېمىنى بىلدۈرىدۇ؟ بىلدۈرىدۇ. بۇ مەنىنىچۇ بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەسىلەن، رائەيتۇ ناھارەن، رائەيتۇ زەيدەن ناھارەن دەپ كەلسە، مەن زەيدنى كۈندۈزى كۆردۈم دېگەن گەپ ئەسلى فى ناھارىن. زەيدنى كۆردۈم مەن كۈندۈزدە دېگەن گەپ، مېنىڭكى كۈندۈزدە ھېلىقى زەيدنى كۆرۈشۈم نەدە بولدى؟ كۈندۈزنىڭ ئىچىدە بولدى. كۈندۈز قانچە؟ 12 سائەت يا ئون نەچچە سائەت. كۈن چىقاندىن كۈن پاتارغىچە بولغان ئارىلىق كۈندۈز بولىدۇ. مۇشۇ يەردە بولدى دېگەن نېمە بولغان گەپ بولىدۇ؟ مەنىچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى ئەمدى كېچىنىڭكى ئۆزىدە، كېچىدە، كېچىنىڭكى نېمە؟ رامزاننىڭكى كېچىسىدە. يەنى رامزان تۇتىدىغان بىر كېچىڭ بار، روزا تۇتىدىغان، مانا شۇ كۈننىكى ھېلىقى، مانا بۇ يا نېمە قىلماقچى ياكى تاڭ ئاتقۇچە يا ئۇنىڭدىكى تۇتماقچى. شۇ كېچىنىڭ ئۆزىدە روزىنىڭ ئىچى، شۇنىڭ ئىچىدە نېمە قىلىسىلەر؟ تۇتىسىلەر كۈندۈزى. كېچىسى كەلسە، كېچىسىدە ئاندىن كېيىن سىلىنىڭكى، ئۆزۈڭنىڭكى، ئاياللىرىڭنىڭكى قېشىغا بېرىپ، مۇشۇنداق گەپ-سۆز، مۇشۇنداق بىر ئىشنى قىلىپ، قانداقلا قىلساڭلار ئۇ نېمە ئۇ؟ ئاللا تائالا بۇنى ھالال قىلدى دەيدۇ. ئەمدى ھالال قىلدى دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇرۇن نېمە ئىدى ئۇ؟ مەمنۇئتى. يەنى بۇرۇن نېمە ئىدى؟ مەمنۇئتى دېگەن گەپنى چىقىدۇ، چىقىدۇ. يەنى بۈگۈن بۇرۇن ئۇ ئىشچۇ بولمايتتى دېگەن گەپچۇ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا ھالال قىلىندى دېگەن گەپنىڭ ئۆزىدىن بۇرۇن بۇ نېمە ئىدى؟ ھارامتى. قىلساڭچۇ بولمايتتى. ھازىر ئەمدى بۇ ھالال قىلدى ئاللا تائالا دېگەن گەپ. ئەمدى بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبىدە، بۇ ئايەتنىڭكى چۈشۈش سەۋەبىدە، سەۋەبى نۇزۇل كەلگەن ۋاقتىدا بىر قانچە ساھابە، شۇنىڭدەك ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قاتارلىق ۋە ئۇنىڭدىن باشقا بىر دېھقان، بىر ساھابىنىڭكى ئۆزى مۇشۇ توغرىلىق چۈشكەن بىر نېمە، مۇشۇ سەۋەبچۇ بولغان. شۇ سەۋەب بولۇپ، مەسىلەن، شۇ دېھقان ئايال ئادەمنىڭ ئۆزى شۇ كۈندۈز كەچكىچە ئىشلەپ، شۇنىڭ بىلەن ئۆيگە كېلىدۇ. ئۆيگە كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئايالىغا، «ۋاي، يېمەك بارمۇ؟» دېسە، «ۋاي، يېمەك يوقتى، مەن بىر يېمەك دەپ تەييار قىلىپ كېلەي» دەپ، ئۇ يەر بۇ يەر كېتىپ قالىدۇ. كەلگەندە كەتكەندىن كېيىن بۇ ئادەم ئۇخلاپ قالىدۇ. ئۇخلاپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئىشنىڭكى ئۆزىنى، بۇ نېمە دەپ بولىدۇ بۇنىڭدىكى؟ ۋاي، بۇ قانداق بولىدۇ بۇ دەپ. ئەسلىدە ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مەن ئىپتىدائىي ئىسلامنىڭكى ئۆزىدە، بۇ ئىنسانلارنىڭكى ئۆزىنى ئىپتا قىلىپ، ئىپتا قىلىپ شۇ ئۇخلىغانغا قەدەر، ئۇخلىغانغا قەدەر بۇ ئادەمنىڭكى يەمدۇ، ئىچەمدۇ، ئايال بىلەن يېقىن كېلەمدۇ، بۇ ئىشنىڭكى ئۆزى دۇرۇسكەن. شۇ ئۇخلاپلا قالغاندىن كېيىن ئۇ ئىشنى قەتئىي قىلغىلى بولمايدىكەن. يەنى ئۇ مەمنۇئكەن. يەنى ئۇخلاپلا قالغاندىن كېيىن، شۇ ئۇخلاپلا قالغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ روزىنى تۇتۇشقا، يەنى بىر نەرسە يېيىشكە يا ئايالىنىڭ يېقىنداشلىق قىلىشقا قەتئىي بولمايدىكەن. شۇنىڭدەك ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق بولىدىكەن. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ شۇنداق ئىش بولغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا سورايدىكەن. سورىغان ۋاقتى ئۆزىدە، ئەسلى بۇ گەپ نەدىن چىقىدۇ دېسە، بۇ گەپنىڭ ئۆزى يۇقىرىدىكى ئايەتنىڭ ئۆزىدە، يەنە بىر گەپنىڭ ئۆزىدە، بۇ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ كۇتىبە ئەلەيكۇمۇس سىيامۇ كەما كۇتىبە ئەلەللەزىنە مىن قەبلىكۇم لەئەللەكۇم تەتتەقۇن دېگەن ئايەتتە رامىزاننىڭ ئۆزىنى ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆزى، ئۆزىگە روزا، نېمىنى، روزىنىڭ ئۆزىنى پەرز قىلغاندەك قىلىندى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىلگەركى ئۆتكەن ئۈممەتلەرنىڭ ئۆزىدە روزا تۇتقان بولسا، ئۇنىڭكى ئەھۋالى شۇنداقكەن. مانا ئۇ نېمىكەن؟ شۇنداقكەن. شۇنداق چۈشىدىكەن. ھەم شۇنداقچۇ ئىپتار ئىسلامدا ئاشۇچۇ باركەن. بار بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بۇ ئىنسانلارنىڭ ئۆزى شۇنىڭغا قاراپ ئەمدى ئىلگەركى ئۈممەتلەرگە ئوخشىغاندىكەن دەپ ئوخشىتىپ، ئاشۇ ھېلىقى، ئۇنىڭكى ئادىتى شۇ ئىپتار قىلسا، ئىپتارمۇ قىلمايدىغان، چېكىدىن ئېشىپ كەتكەن، ئاشۇنداق نېمىلەر بارتى ئەمدى، راھبانىيەت بارتى ئەمدى. مانا راھىبلىق. شۇنىڭ بىلەن بۇنى ئاللا تائالا ئىسلام دىنى كەلگەن ۋاقتىدا مۇسۇلمانلارنىڭ ئىپتىدا ئىسلام ۋاقتى مۇشۇنچە قىلىدىكەن. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا ئۇ شۇنىڭغا ئوخشاش بولۇپ قاپتۇ دەپ، ئاندىن كېيىن قىلغاندىن كېيىن ئەمدى ئاللا تائالا سىلىگە چوق، سىلى كېچىنىڭ ئۆزىدە، مۇشۇنداق يەمسىلەر، ئىچەمسىلەر، ئايالنىڭ قېشىغا كىرسەم كېلەمسىلەر، كېلەمسىلەر، بۇ ئىشنىڭكى ئۆزى سىلىگە ھالالچۇ قىلىندى. يەنى ھالال قىلدىم مەن. ئۇ نېمە ئەمەس، ئۇ مەمنۇچۇ ئەمەس دېگەن مۇشۇ سەۋەبى نۇزۇل. ئەمدى بۇنىڭ بىر قانچىسى باركەن. بىر قانچىسى باركەن، ئۇنىڭدىن باشقا بولغان ساھابىنىڭكى شۇ ۋاقىتتا چۈشكەن ئەھۋالى شۇكەن. چۈشەنگەن شۇ ئەھۋالىدىن. شۇڭا ما ئايەتنىڭكى ئوتتۇرىسىدىكى، ئەلىمەللاھۇ ئەننەكۇم تەختانۇنە ئەنفۇسەكۇم دېگەن ئايەتنىڭ ئۆزى بۇ نەدىن كېلىدۇ دېسە، ساھابە ئاشۇ ئايەتنىڭكى ئۆزىنى ئاشۇنداق چۈشىنىۋېلىپ، يەنى ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئۆزى روزا تۇتۇپ ئاشۇنداق قىلدى دەپ ئۆزى چۈشىنىپ ئاشۇنداق قىلغاندىكىن شۇڭا بۇ ئايەتنىڭ ئۆزىدە ئاللا تائالا سىلىنىڭكى ئۆزۈڭنىڭ خىيانەت قىلغاننى ئاللا بىلدى دەپ ئاندىكى بۇ يەردە ئاندىكى فەلئانە دېگەن بۇ گەپنى شۇ دەيدۇ ئەمدى. مۇشۇنداقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. ئىفسا. ئەمدى رەپەس. رەپەسنى ما يەردە ئىمام سۇيۇتى رەھمەتۇللا ئەلەيھ ئەل ئىفزا دەپ مەنىچۇ ئېيتىپتۇ. ئەمدى بۇ رەپەسنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى ئەر-ئايال ئوتتۇرىسىدا بىر گەپ-سۆز، ئىش-ھەرىكەت بولسا، شۇ ئىش-ھەرىكەتنىڭكى ئۆزىنى نېمە دەيدىكەن ئەرەبچىدە؟ رەپەس. شۇ دەيدىكەن، يەنى رەپەس. نېمە دەيدىكەن ئۇنى؟ رەپەس. شۇ دەيدىكەن. ئەمدى شۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدا ئاشۇنداق بىر گەپ بولۇپ، بۇ گەپنىڭ ئۆزىنى ئىككىنچى بىر يەرگە دېيىشنىڭ ئۆزىنى ئەسلى تەبىئىتىنىڭ ئۆزىدە، ئادەم ئىنسان بولۇش تەبىئىتىنىڭ ئۆزىدە بۇنى دېيىشنىڭ ئۆزى ناھايىتى سەت سانايدىغان بىر قىلىقلار. مەسىلەن، گەپ-سۆز، ھەرىكەت، ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە ئەسلىدە بۇنى نېمە دەيدىكەن ئۇنى؟ رەپەس دەيدىكەن ھەم شۇ مۇناسىۋەت قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدىكى ئەسلى لۇغەت مەنىسى شۇ، شۇكەن. ئەمدى بۇ يەردە ئەمدى شۇ جىما بولۇشنىڭكى ئالدىدا شۇ ئۆتۈلگەن گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە ئىشلىتىپ رەپەس دەپ، ئۇنىڭدىن سەۋەب شۇ ھەم جىمانىڭكى سەۋەبى نېمە؟ ئالدىن گەپ بولۇپ، ئۇنداق نېمە قىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىباردا بۇ يەردە سەۋەبنى زىكىر قىلىپ، بۇ يەردە مۇسەببەب بولغان جىمانى نېمە قىلدى؟ بۇ يەردە ئىرادىچۇ قىلدى. يەنى ئاياللىرىڭغا مانا جىما قىلىشنىڭكى ئۆزى. ئاياللىرىڭغا جىما قىلىشنىڭكى ئۆزىنى بۇ يەردە مەن ھالال قىلدىم. ئاياللىرىڭ بىلەن دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە بىمەنەل ئىفزا دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى ئەر رەپەسنىڭكى ئۆزى مۇتەئەددى بولۇپ، ئۇنىڭكى مەپئۇل بولۇشتا ئەسلىدە ھۇرۇپ جەرنىڭ كېلىشى بە بىلەن كېلىشى كېرەككەن. ئەر رەپەسۇ بىنىسائىھىم. لېكىن رەپەسنىڭكى ئىچىدە مانا ئىفزا دېگەن ئايەت بولغاندىن كېيىن، يەنى ئەر ئايالنىڭ قېشىغا بارىدۇ، ئايال ئەرنىڭ قېشىغا بارىدۇ، بىر يەرگە كېلىدۇ دېگەن مۇشۇ ئىفزا، ئەفزا دېگەن، شۇڭا ھېلىقى ۋەقەد ئەفزا بەزۇكۇم ئىلا بەز. سىلىنىڭكى بەزىڭلار بەزىڭلارنىڭ قېشىغا شۇنداق ئىفزا قىلىپ، يەنى بېرىپ، ئاشۇنداقچۇ تۇغان تۇرسا دېگەن، مۇشۇنىڭغا، ئاشۇ ئىفزانىڭغا ئىلا مەنى ئىشلىتىدىكەن. ئىلا مەنى ئىشلەتكەندىكى شۇ ئېتىبار بىلەن رەپەسنىڭ ئىچىدە ئىفزا دېگەن مەنى بىلدۈرسۇن دەپ، شۇڭا ئاللا تائالا بۇ يەردە بى نىسائىكۇم دېمەي، ئىلا نىسائىكۇم دېگەن گەپنى بۇ يەردە دېيىشلىكى ئۆزى شۇ، شۇكەن. ئەمدى قۇرئانى كەرىمنىڭكى بىزگە ئۆگەتكەن بىر تەلىماتى. مۇشۇنداق ئىش كەلگەن ۋاقتىدا، مۇشۇنداق جىما ۋە ھاكازا دېگەنلىدەك مۇشۇنداق ئىش كەلگەن ۋاقتىدا، بۇنىڭكى كۆپىنچىسىنى ئۇنىڭكى ئەينى ئىسمىنى دېمەي، ئۇنىڭكى لازىم ۋە مەلمۇسى، مەلزۇمى ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ئىشارەتلىك شەكىلدە بۇنداق دەيدىغان بىر ئەخلاق نېمىسىنى بۇ يەردە نېمە قىلىدىكەن، ئۇنى ئۆگىتىدىكەن. ئۆگەتكەندىكىن شۇ بۇ يەردە جىما ياكى ۋەتئى دېگەن بۇ گەپنى قىلماستىن، مۇشۇنداق بىر يەرگە بارساڭلار، ئۇ يەرگە شۇ مۇشۇنداق گەپنى قىلىشساڭلار، ياكى بولمايدۇ مۇشۇنداق، ئۇ سىرنى دېيىشكە قەتئىي بولمايدىغان جىما قىلغان ۋاقتىدا ئىككىنچى بىر يەرگە چىقىپ، مۇشۇنداق سەت سانايدىغان گەپنى مۇشۇنداق قىلىپ قالساڭلار دېگەنلىكتىن، يەنى ئۇنداق گەپنى ئۆزىنى ئاشۇ ئاشكارا دېمەسلىك سەۋەب، بۇ بىر ئىنساننىڭكى ھايۋان بىلەن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بولغان ئەخلاق يۈزىسىدە بولغان بىر نېمە، ئۇ بىر ئادەت. مانا مۇشۇ ئادەتكە ئاساسەن مۇشۇنداق بولسۇن دەپ ئاللا تائالا شۇ يەردىكى ھېلىقى ئەر-ئايال ئوتتۇرىسىدا بولغان ئىشنىڭكى ئۆزى ئوتتۇرا ئېنىق دېمەي، مانا مۇشۇنداق دەپ مۇشۇنداق ئۆگىتىشنىڭ ئۆزى نېمە؟ بۇ بىزگە بېرىلگەن تەلىمات، ئەدەپ-ئەخلاق. بۇنى نېمە قىلىدۇ ئىسلام دىنىمىز؟ بۇنى ئۈچۈن بۇيرۇدى. شۇڭا ھەر قانداق ئەر-ئايال ئۆزىنىڭكى ئىشىنى ئۆزى ئىشلەپ بولغان ۋاقتىدا جەزمەن مەخپىيچىلىك قىلىش ئەڭ مۇھىم. ھەم ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى ئاشۇ گەپنىڭكى بولۇۋاتقان ئىشنى ئىككىنچى بىر يەرگە دەپ، ئانداق گەپ، مانداق گەپ، ئېرىنىڭكى گېپىنى ئايال، ئايالنىڭ گېپىنى ئېرى بۇ يەرگە نېمە قىلىشنىڭ ئۆزى، بۇنى دېيىشنىڭ ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بىر ھارام. بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ گەپنى نېمە قىلغان، ئۇنى ئېغىر دەرىجىدە توسقان. ھەم قۇرئانى كەرىمدە بۇنى ئوچۇق-چوت دېمىگەن. دېمىگەندىن كېيىن ئۇنى كىنايە ياكى ئىستىئارە ياكى لازىم، مەلزۇم يا سەۋەبىنى دېيىش ئارقىلىق بۇنىڭ ئۈچۈن ئۆگەتكەن. ئۇنداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ئۇيغۇرلارنىڭ ئادىتىدىمۇ ئەنە قانداق قىلدى؟ ھەرگىز بۇ توغرۇلۇق، مانا ئۆز ئىچىدە ئوپئوچۇق ئەر-ئايال توغرۇلۇق يا نېمىسىچۇ ئۇنداق بىر گەپ بولمايدۇ. باشقا بىر گەپچۇ بولىدۇ. شۇڭا بۇ يەردە ئەر-رەپەسنى ئىشلىتىشكە سەۋەبچۇ شۇ. ھەم ئىمام سۇيۇتىنىڭكى بۇ يەردە ئەر-رەپەسنىڭ ئۆزىنى ئىلا، يەنى ئەل-ئىفساھ، ئەل-ئىفلا دەپ مۇنداق مەنە ئېيتىشنىڭ سەۋەبىچۇ شۇ. مانا ھالال قىلدىم مەن، يەنى ھالال قىلىندى سىلىگە رامىزاننىڭ كېچىسىدە مانا بېرىش، سىلىنىڭ ئاياللىرىڭلارغا قېشىغا بېرىش نېمە بىلەن؟ جىما بىلەن. ما يەردە شۇڭا بىل جىمائى دەپ ما يەردە ئىمام سۇيۇتى بۇنى نېمە قىپتۇ؟ تەقدىر قىپتۇ. بۇ يەردە ئەر-رەپەسنىڭ مەنىسى ئىفزا بولىدۇ، يەنى بېرىش، ئاشۇ ئۆتۈش دېگەن گەپ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇ يەردە سىلىنىڭ ئاياللىرىڭلارغا قېشىغا بېرىش دېگەن ئەسلى بۇ جىما گەپ. ئەمدى بۇ يەردە ئىمام سۇيۇتى بىل جىما دېگەن گەپنى ئۆزى بەنىڭ نېمىسى بولغاندىن بۇ يەردە ئۇ نېمە؟ بۇ يەردە ئۇ چۈشۈپ كەتكەن. ئۇنىڭكى مۇتەئەللىق بولغان، ئۇنىڭكى، يەنى ئۇ ھېلىقى بەنىڭكى ھېلىقى ئۇ نېمىسى بولغان، سەۋەب بولغان ئۇ نەرسىلەرنىڭ ئۆزى چۈشكەن دەپ، شۇڭا بىل جىمائى دەپ ئۇ يەردە مۇنداق تەقدىر قىلىشقا سەۋەبچۇ شۇ. نەزەلە نەسخەن لىما كانە فى سەدرىل ئىسلام. چۈشتى. بۇ ئۇھىللە لەكۇم لەيلەتەس سىيامىر رەپەسۇ ئىلا نىسائىكۇم، ئىلا نىسائىكۇم دېگەن ئايەت مانا نەسخ قىلىپ، ئانداق بىر ئىشنىكى، ئانداق بىر ھالەتنىكى بولغان ئىدى. ئۇ ئىسلامنىڭكى باش تەرىپىدە بولغان بىر ئىش بارتتى. ئۇ بولغان ئىش نېمىدىن ئىدى؟ مانا ئۇ ئايال بىلەن، ئۆزىنىڭكى ئايالى بىلەن ئۇ يەردە نېمە قىلىش؟ ئۇ ھالال بولۇش، جىما قىلىش. جىما قىلىشتىن ئىبارەت بولغان نەرسە نېمىتى؟ ھارامتى. مانا ھارامنىڭكى ئۆزى ئىسلام دىنىنىڭ باش تەرىپىدە نېمىتى؟ ئۇ بولىتتى. ۋە يېيىش ۋە ئىچىش نېمىدىن كېيىن؟ كەچلىك تاماق يېگەندىن كېيىن. كەچلىك تاماق يېگەندىن كېيىن رامىزاننىڭ ئۆزىدە ئىپتار قىلىپ، شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇخلاپ ئاشتاق قىلىپ قالغان بولسا، ئۇ چاغدا يېيىش، ئىچىش، ئۇنىڭدىن كېيىن كېچە، كەچكىچە ئۆزى ئايال بىلەن بىللە ياتسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە قىلىنغان؟ ھارامچۇ قىلىنغان. ھارام قىلىنغاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى، مانا بۇ ئايەت چۈشۈپ، سىلىنىڭكى بۇ ئىشنىڭ ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ ئۇنىچۇ مەنسۇخچۇ قىلدىم. مەنسۇخ قىلدىمكى، بۇنىڭكى ھۆكمى مەنسۇخ. ئەمما بۇنىڭكى نېمە؟ لەپزىسى مەنسۇخ ئەمەسكى. شۇڭا ھازىرغىچە قۇرئانى كەرىمدە مانا نېمە دەپ ئوقۇيمىز؟ مانا، ئۇھىللە لەكۇم لەيلەتەس سىيامىر رەپەسۇ ئىلا نىسائىكۇم دەپ مۇشۇنداق لەپزىنى ئوقۇيمىز. ئەمما بۇنىڭكى ھۆكمى نېمە بۇ يەردە؟ بۇنىڭ ھۆكمى شۇ مەنسۇخ. بۇنىڭغا ئەمەلچۇ قىلمايمىز دېگەن نېمە بولىدۇ؟ بولىدۇ. يەنى بۇنىڭغا ئەمەل قىلمايمىز، بۇ دېگەن مەنسۇخ دېگەن گەپ، ما ئايەتنىڭ ئۆزى، ئۇھىللە دېگەن گەپنىڭ ئۆزى بىر ناسىخ بولۇپ، بۇ قاتىل رامىزاننىڭكى ئۆزىدە ئاشۇ كۈن ئولتۇرغاندىن كېيىن كەچكىچە ئۇخلىغانغا قەدەر بۇ نەرسە ھارامتى. شۇ ھارام بولغان ئاشۇ قىلىقنىڭكى ئۆزىنى، نېمە، يېيىش، ئىچىشنىڭ ئۆزى ھارامتى. بۇنىچۇ نېمە قىلدى؟ ما ئايەتنىڭ ئۆزى بۇ يەردە مەنسۇخچۇ قىلدى. شۇڭا چۈشكەن نېمە بۇ؟ ئايەتچۇ بۇ دەيدۇ ئەمدى. بۇ نېمە قىلغان ئۇ؟ چۈشكەن دەيدۇ. يەنى ما ئايەتنىڭكى ئالدىدا ئاشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەن، ھازىرقى سەۋەب نۇزۇل دېگەندەك، ئەمما ئۇھىللە لەكۇم لەيلەتەس سىيام دېگەن ئايەت ئۇنى نېمە قىلدى؟ نەسخچۇ قىلدى دەيدۇ. ئەمدى نەسخ دېگەن گەپنىڭ ئۆزى مەنسۇخ يەنى. مەنسۇخنىڭ ئۆزى مانا ئالدىنقى ئايەت دەرسى دېگەندەك، باش تەرەپتىكى بۇ بىر قانچە خىلچۇ بولىدۇ دەپ ئۇ يەردە دېيىلگەن. ماۋۇ لەپزىيسى نېمە؟ تىلاۋەت قىلىنىدۇ. ئەمما ئۇنىڭكى ھۆكمى نېمە؟ نېمە؟ ئۇ ئەھۋال، ئەمما بۇ يەردە ئايەت ئەمەس. ئۇ ئەھۋالنىڭ ئۆزى ما لەپزى ئارقىلىق نېمە قىلىنىدۇ؟ ئۇنى مەنسۇخچۇ قىلىنىدۇ. ئەمدى بولغاندىكىن نېمە ئۈچۈن بۇ كېچىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى ئايالى بىلەن مانا تاڭ ئاتقۇچىلىق مۇشۇنداق ھېسسىچۇ بولىدۇ؟ يا ئىشسى بولىدۇ ياكى ئايالى بىلەن مۇشۇنداق ئىش بولسىچۇ بولىدۇ دەيمىز دېسە، چۈنكى ھۇننە لىباسۇن لەكۇم ۋە ئەنتۇم لىباسۇن لەھۇننە دەيدۇ. بۇ يەردە ئەمدى چۈنكى دەپ بۇ يەردە بىر ئىللەت كەلتۈرۈشىمىز، چۈنكى نېمە ئۈچۈن ئاللا تائالا بۇنداق قىلغاندۇلا دېگەن بىر سوئال مۇقەددەر بولۇشى مۇمكىن. مۇمكىن بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە نېمە ئۈچۈن ئالاقە قىلغاندۇ بۇنى؟ ۋاي، بۇرۇن ئاشتاق قىلىۋاتقان ئىش تۇرسا، يېمەيدىغان، ئىچمەيدىغان، ئايالدارچىلىق ئىشنى قىلمايدىغان ئىش تۇرسا، نېمە ئۈچۈن بۇنداق ھالال قىلغاندۇ دېسە، چۈنكى ئۇ ئاياللار سىلى ئۈچۈن كىيىمدۇر. سىلىمۇ ئاياللىرىڭلار ئۈچۈن نېمە؟ كىيىم. ئانداق بولغاندىكىن ئىككىڭنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مۇشۇنداق بىر ئادەمنىڭ ئۇچىسىدىكى كىيىمدەك نېمە؟ يېقىن. قانداق قىلىدۇ؟ ئەر ئايال دېگەن گەپ داۋاملىق نېمە قىلغان گەپ؟ مانا بولۇپمۇ كېچىسى ئۇخلايدىغان ۋاقتىدا بىر يەردىچۇ ياتىدۇ. ياتقاندىن كېيىن مانا ئايال ئەرگە، ئەر بولسا ئايالغا كىيىم ئوخشاشچۇ بولىدۇ. كىيىم ئوخشاش بولغاندىن كېيىن بىر-بىرىگە سۇنۇپ، مۇشۇنداق تۇرغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ھەر ئىككىلىسىنىڭكى شۇ ئىش بىلەن قانداق بولغاندىن كېيىن ئۇ يەردە شەھۋەت بىر نەرسە ئاشۇنداق كۆڭلى ئىستەپ دېگەندەك ئاشۇنداق بىر ئىشچۇ بولۇپ قالىدۇ. بولۇپ قالغاندىن كېيىن قانداقكى كىيىمنىڭكى ئۆزىمۇ بەدەننىڭكى ئۆزىگە ئەينەن ئاشۇنداق چاپلىشىپ تۇرغاندەك، ئۇ چاپلىشىپ تۇرغاندىن كېيىن بەدەننىڭ قىزىقلىقى يەنە كىيىمگە ئاشۇنداق تەسىر قىلىدۇ، يەنى ئىسسىق نېمىسى بولسا، سوغۇق نېمە بولسا. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن، بۇ ئەر-ئايال ئوتتۇرىسىدا مۇناسىۋەت ياتقان ۋاقتىدا، تۇرغان ۋاقتىدا داۋاملىق بىللە شۇنداق تۇرغان بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن مانا مۇشۇنداق بىر خاتا ئىش بولۇپ قالمىسۇن دەپ، مۇشۇنىڭكى جەھىتىدىن بۇرۇن قىلىشقا ھارام بولغان ئىش بولغان، يېيىش ئىچىشتىن ئىبارەت بولغان، جىما قىلىشتىن ئىبارەت بولغان ئىشنىڭ ئۆزىنى ئەمدى مەن نېمە قىلدىم سىلىگە؟ رامىزاندىكى كېچىسى، روزىنىڭ كېچىسىنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلساڭچۇ بولىدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئاللا تائالا دېدى دەيدۇ. ئەمدى بۇ يەردە ھۇننە لىباسۇن لەكۇم ۋە ئەنتۇم لىباسۇن لەھۇن. لىباس دېگەن نېمە؟ ئەرەبچە تىلدا كىيىم. يەنى ئىنسانلار ئۆزىنىڭكى ئۇچىسىغا كىيىۋاتىدىغان، كىيىدىغان بىر نېمە ئۇ كىيىم. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە نېمە بار؟ ئىستىئارە بار. يەنى كىنايە دېسەم بولمايدۇ، كىنايە دەيدۇ. ھۇننە لىباسۇن. يەنى ئەر، ئايال، ئەر ئۈچۈن كىيىم. يەنى كىيىم دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ چاغ نېمە بولىدۇ؟ ئايالىنىڭكى، ئېرىنىڭكى قېشىدا ياتقانلىق ئەھۋالىنىڭ ئۆزىنى ئا ئادەمنىڭ ئۇچىسىدىكى كىيىمگە نېمە قىلدى؟ ئۇنى ئوخشاتتى. نېمە قىلدى؟ ئوخشاتتى. شۇنىڭدەك ئەرنىمۇ مانا ئايالغا نىسبەتەن بىر يەردە ياتىپ، بىر يەردە تۇرۇپ ئىشتاققاندىن كېيىن بۇنى مانا ئۇچىمىزدىكى كىيىمگە نېمە قىلدى؟ ئوخشاتتى. بىز مۇشۇنى تەسەۋۋۇر قىلساق نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ ئەمدى. تېخىمۇ ئوبدان نېمە قىلىمىز؟ بۇنى چۈشىنىمىز. ئەمدى بۇ ئاياللار سىلى ئۈچۈن كىيىم، سىلىمۇ ئاياللار ئۈچۈن كىيىم نېمە؟ ئۇ لىباس بولغان كىيىم دېدى. دېسە، ئەمدى ئىمام سۇيۇتى دەيدۇ، كىنايەتۇن ئەن تەئانۇقىھىما ئەۋ ئېھتىياجى كۇللىن مىنھۇما ئىلا ساھىبىھى دەپ مۇشۇنداق تەپسىر قىپتۇ. يەنى بۇ يەردە كىيىم دېگەن گەپنىڭ ئۆزىدە، بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزىدىن ئاللا تائالا بۇ نېمە قىلغانلىقتۇر؟ بۇ كىنايىدۇر. بۇ ئىككىسىنىڭكى نېمە قىلىشتىن ئۇنۇق. ئۇنۇق دېگەن نېمە؟ گەدەن. ئۇنۇق دېگەن نېمە؟ گەدەنلىشىش. يەنى تائاناقا يەتائاناقۇ دەيدۇ. يەنى بىر ئادەم، ئىككى ئادەم بىر-بىرسى بىلەن مۇشۇنداق، مۇنداق قۇچاقلىشىپ، مۇنداق كۆرۈشكەننى نېمە؟ تائانۇق دەيدۇ. يەنى گەدەنلىرى بىر-بىرسى تۇتۇشۇپ، ھوي دەپ. ئەمدى بۇ ئەر بىلەن ئايالنىڭ ئىككىسى شۇ بىر-بىرسىگە گەدەننى تۇتۇشۇپ مۇشۇنداق قىلغان بولغاندىن كېيىن، بۇ قىلىشنىڭكى ئۆزىنى لىباس دەپ ئاللا تائالا بۇ ئايەتتە ئۆزى نېمە قىلدى؟ كىنايىچۇ قىلدى. كىنايە قىلغاندىن كېيىن كىنايە نېمىتى؟ ئۇنىڭكى يا لازىمى يا مەلزۇمى زىكىر، ئۇنىڭكى لازىمىنى ياكى مەلزۇمىنىچۇ ئىرادە قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى كىيىم دېگەن گەپنىڭ ئۆزىدىن بىر ئاشۇ ئايالنى ئەرنىڭكى يەنى تائانۇقتىن كىنايە بولغاندىن كېيىن، ئۇ چاغدا تائانۇق بولغان ئۇ نەرسىلەرنى، يەنى كىيىمدىكى قانداقكى ما ئادەمنىڭكى ما گەدىنى تارتىپ شۇنداق كەلسە گەدىمىزنى تۇتىدۇ يا، گەدىمىزنى تۇتۇپ ئايال پەسكە چۈشىدۇ ئەنە. چۈشكەندەك ئاياللارنىڭكى، ئەرلەرنىڭكى ئىككىسىدىكى ئوتتۇرىدىكى ئىش ئاندىكى باش تەرەپچۇ ئاشۇ باش تەرەپتە بولۇپ، ئۇنىڭكى قالغان ئىشى بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇنى نېمە دېدى ئاندىن كېيىن؟ بۇنى كىم دەپچۇ دېدى. كىم كەلگەن ۋاقتىدا ئاساسەن تۇتۇپ تۇرغان يەر نېمە ئۇ؟ ئۇ چاغدا مۇشۇ ئادەمنىڭ دومىسى بولغان گەدەننى تۇتۇپ تۇرىدۇ. مۇشۇ نېمىدىن؟ بوينىدىن. بويۇن دېگەن بەك مۇھىم، ئۇ يەر تۇتمىسا، كىم دېمە قىلمايدىغان گەپ، تۇرمايدىغان گەپ. شۇڭا بۇ نېمىدۇر ئۇنىڭدىن؟ كىنايىدۇر دەيدۇ ئەمدى. ياكى كىنايىدۇر، ھەر بىرىنىڭكى، مانا، ئەۋ ئېھتىياج دېگەن گەپ، يەنى تائاللۇق دېگەنگە ئەتىپ بولىدۇ. ياكى كىنايىدۇر، بۇ ئەر-ئايال بولغان ھەر بىرىنىڭكى، مانا، موھتاج بولۇشىدىن ئۆزىنىڭكى ھەمراھسىغا. قانداق؟ ئەر بولۇپ ئايالغا ئېھتىياجى بار. ئايال قوپۇپ، ئۇ قانداقكى ئەرنىڭكى ئايالغا قارىتا بىر ئېھتىياجى بولغاندەك، ئايالنىڭمۇ ئەرگە نېمە بولىدۇ؟ ئېھتىياجى شۇ بولىدۇ. ئېھتىياج بولغاندىكى بىر-بىرلەپ بىر-بىرسى بار، نېمىسى بار؟ ئېھتىياجى بار. شۇ ئېھتىياجنىڭكى ئۆزىنى، مانا نېمە دېدى ئاللا تائالا؟ شۇ ئېھتىياجنىڭ ئۆزىنى ئاللا تائالا كىيىم دېدى. قانداقكىن ئىنسانلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مۇشۇ بەدىنى ئىككىنچى بىر ئادەم كۆرمىسۇن، شۇنداق سوغۇق ۋە ئىسسىقتا ساقلىسۇن دەپ ئېھتىياج بولغاندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلدى ئۇ يەردە؟ كىيىمچۇ كىيەتتى. كەيگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا بۇ قىلىقنىڭ ئۆزىنى نېمە دېدى ئۇنى؟ مانا بۇنى، مانا كىيىم دەپچۇ نېمە قىلدى بۇ يەردە ئۇقتۇردى. ئەمدى بۇ يەردە يەنە بىر ناھايىتى جىق، يەنى، ئۆلىمالىرىمىز بۇ يەردە ناھايىتى جىق، يەنى ئوخشىمىغان ھەر خىل كۆز قاراشتىكى مۇشۇنداق پىكىرگە ئاساسەن جىق مەزمۇننى چىقىرىدۇ. بۇ يەردە ئاللا تائالا ما يەردە ئەمدى پەقەت ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئاشۇ بىر-بىرسىگە ئېھتىياج، بىر-بىرسى بىلەن مۇشۇنداق يېتىشنىڭ ئۆزىنى مۇشۇنداق گەدەننى تۇتۇشۇپ يېتىشنىڭ ئۆزىنى بۇ يەردە دېگەن بولسىمۇ، بۇنىڭ ئىچىدە يەنە ئۇنىڭغا ئوخشىمىغان جىق، جىق، جىق نېمىلەر بار، مەزمۇنلارچۇ بار. بۇنىڭغا قارىتا قانداقكى بىر ئادەمنىڭ ئۆزى، ھەر بىر ئادەمنىڭكى كىيگەن كىيىمىنىڭ ئۆزى يەنە بىر ئادەمگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ما تەرەپ بىلەن، ما تەرەپتىن ئەر بىلەن ئايالنىڭكى ھەر ئىككىلىسىدىكى رەسمىي كاپائەت بولۇشنىڭ ئۆزى بۇ يەردىنچۇ چىقىدۇ، دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارىلىدۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى ئايال ئەرگە كىيىم، ئەر بولسا ئايال كىيىم بولغاندىكىن بىز كىيىم ئالساق قانداق كىيىمنى ئالىمىز؟ مەسىلەن، بەدىنىمىزنىڭكى ئۆزىگە چىپپىتە كېلىدىغان بىر كىيىمنى ئالمىساق، ئۇ چاغىمىزدا كىيىم ياكى چوڭ ياكى كىچىك بولۇپ قالسا بىزگە نېمە قىلمايدۇ؟ ماسلاشمايدۇ. ئۇ مانا يېڭى ۋاقىت ئۆزىدە ئۇقماي ئۇنداق ماڭساقمۇ، لېكىن بىر مەزگىل ئۆتكەندىن كېيىن ئۇ كىيىمنىڭ ئۆزى بىزگە ئەپلەشمەي، ئاندىن كېيىن يا تاشلىۋاتىمىز ياكى بىر يەرگە چۈشۈپ بېرىۋاتىمىز. بېرىۋاتقان يا تېگىشتۈرۈۋاتىمىز. شۇنىڭ بىلەن ئۇ كىيىمنىڭكى ئۆزى ئۇ يەردە شۇ ئاندىن كېيىن مۇنداقچۇ ئىش بولىدۇ. شۇنىڭدەك ئەر بىلەن ئايال ئوتتۇرىسىدىكى نىكاھنىڭكى مۇناسىۋىتى مۇشۇ. يەنى ئەر دېگەن گەپنىڭ ئۆزى ئايالنى ئالغاندىن كېيىن، ئايال تەگدىم دېگەندىن كېيىن، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدىكى مەنىۋى ۋە باشقا نېمىنىڭ ئۆزى ئەينەن ئوخشاش بولمىسىچۇ بولمايدۇ. ئەمدى زاھىر تەرەپتىن بىر مۇسۇلمان نىكاھ قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىيلەن بۇ يەردە نېمە قىلدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىيلەن ئۆزى بۇ يەرگە كەلدى. لېكىن كەلگەندىن كېيىن، بىر ئۆيگە كىرگەندىن كېيىن، كىرىش ئەمەس، مەسىلەن، مۇسۇلمان بولۇشى كېرەك، ئىككىلىسى، مەسىلەن، كۈچى يېتىشى كېرەك، ئەرنىڭكى مۇنداق بولۇشى، ساغلام بولۇشى كېرەك دېگەن بۇ شەرتنىڭ ئۆزى، مانا بۇ نىكاھنىڭكى چېگرىشى ئۈچۈن بولىدۇ. ئەمما بۇنىڭكى داۋامى ئۈچۈنچۇ؟ داۋامنىڭكى ئۆزى جەزمەن قانداقكى نىكاھنىڭكى چېگرىشى ئۈچۈن، قانداقكى ئۇنىڭكى پەرد مۇھىم بولغان بىر قانچە شەرت بولغاندەك، ئۇنىڭكى داۋاملىشىشى ئۈچۈنمۇ مۇھىم نېمىلەر بار؟ شەرتلەر بار. ئۇنىڭكى ئەڭ مۇھىم بولغان بىر تەرىپى نېمە؟ مانا ئەرنىڭكى چۈشەنچىسى قانداق بولغان بولسا، ئايالمۇ شۇ ئەرنىڭكى چۈشەنچىسى ئوخشاش شۇ بولۇشى كېرەك. نېمە بولۇشى كېرەك؟ ئوخشاش بولۇشى كېرەك. ئەمدى ئوخشاش بولۇپ، مەسىلەن، قانداق چۈشەنچە بولسا ئېرى بويىچە، ئايالمۇ شۇنىڭغا نېمە قىلىپ، ئىقتىدا قىلىپ، ئاشۇنداق بولۇشى كېرەك. يەنى دېمەك، ئۇ چاغدا بىزنىڭكى، كىمنىڭكى نېمە نومۇرى، مەسىلەن، ئايالنىڭكى بىر خىل چۈشەنچىدە، ئەرنىڭ بىر خىل چۈشەنچىدە يەنە بىر نەرسە بولسا، ئۇ چاغدا بولمايدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇ ئىسلام دىنىمىزدا كاپائەتنىڭكى، ئەر-ئايال ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ئوخشاش بولۇشى دېگەن ئېتىبارىدىنكى، مانا ئالدى بىلەن دىيانەتنىڭ ئۆزىدە، يەنى دىن-دىيانەتنىڭ ئۆزىدە ئوخشاش بولۇشى كېرەك دەيدۇ. نېمە دېگەن گەپ؟ يەنى مۇئمىن بولغان ئادەم مۇئمىن بولغان ئايالغا كاپائەت بولىدۇ. يەنى بۇنىڭغا قارىتا شۇڭا مۇسۇلمان بىلەن بىر كاپىرنىڭكى ئوتتۇرىسىدا نىكاھنىڭكى بولۇشى ئىسلام دىنى قەتئىي بولمايدۇ. يەنى ھەرقانچە نىكاھ قىلدى دېۋاتسىمۇ يوق نىكاھنىڭ ئورنىدا. ئەگەر مەجبۇر بولۇپ قالسا باشقا گەپ. ئەمما مەجبۇر بولماي ئۇ چاغدا ئىختىيار بولۇپ قالسا، يا ئۇنى كۈچ يەتسە، يا ئائىلىسى كۈچ يەتسە، دەرھال بۇنى بىلگەن ھامان ھامان يا ئېرىنىڭكى ئۆزىنى قويۇۋېتىش ياكى قىزى ئاشۇنداق بولغان بولسا، دەرھال ئاجرىتىش، ئاجراپ تۇرۇۋېتىش كېرەك. بۇ نىكاھ يوق. ئىسلام دىنى نىكاھى يوق دەپ ھېسابلىنىدۇ. چۈنكى نېمىشقا؟ مانا بۇ يەردە ئاللا تائالا دەيدىكى، بۇ كاپىرلار دوزاخقا قىچۇرىدۇ، ئوتقا، سىلىچۇ ئىسلام قىچۇرىسەن جەننەتكە. ئىككىڭ ئوت بىلەن سۇنىڭ ئوتتۇرىسىدا. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتە ئوخشىمىغاندىكىن قالغان ئەخلاق، ئىدېئولوگىيە ۋە چۈشەنچە ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىكىن بۇ ئېتىباردا مەلۇم بىر ۋاقىت ئۇنداق بولغان بىلەن يەنە كېيىن بۇ نىكاھنىڭكى ئۆزىنى ئائىلىنىڭ ئىچىدە داۋاملىشىش ئۈچۈن مۇمكىنچۇ بولمايدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇ ئىسلام دىنىمىزدا شۇ دىيانەتتە بولغان كاپائەتنىڭچۇ بولۇشىچۇ شۇ زۆرۈر. يەنى دىنىي تەرەپتىن مۇسۇلمان بىلەن مۇسۇلمان نىكاھ قىلىشچۇ كېرەك. ھازىر كاپىر بىلەن قىلسىچۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. شۇ بۇ ھارام. ئەرنىڭكى ئايالنى، كاپىر ئايالنى ئېلىشى، مۇسۇلمان ئايالنىڭكى كاپىر ئەرگە تېگىشلىك ئۆزى تۈپتىن نېمە؟ ھارام. ئەگەر بۇنى ئۇقماي تارتىپ قالسا، ئۇ چاغدا تۆۋە قىلسا، ئۇ چاغدا ئاللا تائالا كەچۈرىدۇ. ئەمما ئۇقۇپ تۇرۇپ نېمە بولىدىكەن؟ ئىسلام دىنىدا مۇشۇنداق ئوقۇپ تۇرۇپ، ھارام دېگەننى ئوقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، بىلىپ تۇرۇپ، ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغدا مانا ھالالنى ھارام سانىدى دېگەن قائىدىگە ئاساسەن دىندىن چىقىپ كېتىدۇ. ئەمما ئۆزى مۇسۇلمان دەپ تۇرسا، مەيلى، ئۇ ئۆزىنىڭ ئىشى. لېكىن ئاللانىڭ دەرگاھىدا ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دىندىن چىققان بولۇپ، ئۇ دۇنيادا كاپىرنىڭكى مانا مۇئامىلىسى قانداق مۇئامىلە قىلىنغان گەپ. ما دۇنيادا بىز ھەم ئۇقمىغاندىكىن، مۇشۇنداق ئوخشايدۇ دەپ كېتىپ، ھو، شۇنداق ئوخشايدۇ دەيمىز. ئەمما بۇنىڭكى ئىسلام دىنىغا مۇسۇلمان قاتارىغا كىرىشى ئۈچۈن جەزمەن ئىككىيلەننىڭكى ئاشۇنداق ھەر ئىككى، قايسى مۇسۇلمان بولۇپ قالغان بولسا، رەسمەن تۆۋە قىلىش كېرەك. تۆۋىنىڭ شەرتى نېمە؟ جەزمەن ئۇ ئۆينىڭكى، ئۇ ئىشنىڭ ئۆزى يانىدۇ. يەنى دەرھال نىكاھنىڭ ئۆزىنى بۇزۇپ، ئۇ يەردە ئاجرىشىپ مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئىشنىڭكى ئۆزى قەتئىي داۋاملاشتۇرمايدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە بولغان گەپ؟ تۆۋىچۇ بولغان گەپ. شۇڭا ئاللا تائالا بۇ يەردە «ھۇننە لىباسۇل لەكۇم ۋە ئەنتۇم لىباسۇل لەھۇننە» دېيىشنىڭ ئۆزىچۇ شۇ. شۇڭا ئەر قانداق بولغان بولسا، چۈشەنچە، ئۇنىڭكى پىكىر ۋە ئېتىقاد جەھەتنىڭ ئۆزىدە، ئەمدى ئېتىقادتا مۇسۇلمان مۇسۇلمان بولدى. شۇنداق بولسىمۇ، بۇ ئىككىسىنىڭكى چۈشەنچىسى ۋە بىر نەرسىگە قاراش، چۈشىنىش ۋە ئۇنىڭغا قانداق مۇئامىلە قىلىشتا ئوخشاش بولۇشى كېرەك. شۇڭا ئىسلام دىنىمىزدا دىيانەتتە ئوخشاش بولۇشتىن باشقا، مانا نېمە دەيدۇ؟ مەسىلەن، بەزى ئالىملار ھەممىسى ئەر-ئايال ئوتتۇرىسىدا بولغان كاپائەت بولمايدۇ. پەقەت مۇسۇلمان بولسا بولۇۋېرىدۇ. مەيلى قايسى مىللەت، قايسى قەبىلە، قەيەردە ياشىسا، شەھەرلىكمۇ، يېزىلىقمۇ، سەھرالىقمۇ، قانداق ئالسىچۇ بولىدۇ. بۇنىڭغا ھەر ئىككىسى مۇسۇلمان بولۇشى ئېتىبارى ئوخشاش دەپ قارايدۇ. لېكىن بەزى ئۆلىمالارنىڭ ئۆزى بۇ نىكاھنىڭكى داۋاملىشىشى، مەسىلەن، ھەنىپىي مەزھەپتىكىدەك، نىكاھنىڭكى داۋاملىشىشى ئۈچۈن جەزمەن كاپائەت. مەسىلەن، كاپائەت دېگەن نېمە؟ ئەرەب ئەرەبكە كېپىل بولىدۇ، كېپىل بولىدۇ دەيدۇ. ئەرەب ئەرەبكە. يەنى ئەرەب مىللىتى ئەرەب مىللىتىدىن ئېلىش كېرەك. مانا قۇرەيش قەبىلىسى قۇرەيش قەبىلىسى ئېلىش كېرەك. تەمىم قەبىلىسى تەمىمنى ئېلىش كېرەك. ئاندىن كېيىن دېھقان دېھقاننى ئېلىش كېرەك. مانا شەھەر شەھەرنى، سودىگەر سودىگەرنى، ئىشچى ئىشچىنىچۇ، مۇشۇنداقچۇ ئېلىش كېرەك. مۇشۇ ئېلىپ تېگىش كېرەك. ئاندىن كېيىن بۇ كاپائەت بولىدۇ. بۇ كاپائەت دېگەن بۇ نېمە ئەمەس. يەنى نىكاھنىڭكى داۋاملىشىشى ئۈچۈن. چۈنكى نېمىشقا ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى ئەخلاق ياكى نېمە، گەپ-سۆز، ئىش-ھەرىكەت ئۇ يەردە ئوخشىمايدىغان گەپ. ئوخشىمىغان، ئۇنى ئۇقالمايدىغان گەپ. شۇنىڭ بىلەن نىكاھنى 4-5 كۈن ئۇنداق بىللە ئۆتكەن بىلەن ئۇنىڭدىن كېيىن ئۇ داۋاملاشمايدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇ بۇ كاپائەت ئوتتۇرىغا قويۇش شۇ، چۈنكى قۇرئانى كەرىمدە يەنە باشقا يەردە يەنە مۇشۇنداق ئايەتلەر بار. يەنە «ھۇننە لىباسۇل لەكۇم ۋە ئەنتۇم لىباسۇل لەھۇننە» دېگەن ئايەتنىڭ ئۆزىچۇ مۇشۇنداقچۇ چىقىقلىق ئەمدى. نېمىشقا؟ تىجارەتچى ئائىلىدىن چىققان بىر ئەر ياكى ئايال، قىز، ئۇ باشقا دېھقاننىڭكى ئۆزىدىكى نېمە بىلەن، تىجارەتچى ئەمەس بىلەن ئۇ نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. تەبىئىي، شەھەرلىك بىلەن يېزىلىق، يېزىلىق بىلەن شەھەرلىك، مۇشۇنداق نېمە قىلمايدىغان گەپ، ئوخشىمايدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئەڭ مۇھىم بولغىنى داۋاملاشتۇرىمەن دېسە مۇشۇ. ئەمما بۇ زۆرۈر ئەمەس، داۋاملاشتۇرۇش. ئەگەر كېيىن داۋاملاشتۇرۇپ كەتمەسە، مىللەت ئېتىبارى بىلەن، چۈنكى مىللەت، مىللەتنىڭ ئۆزى خۇي مىجەزىنى، گەپ-سۆز ھەممىنى چۇ بىلىدىغان گەپ. ياش ۋاقتىنىڭ ئۆزى ئۆتسىمۇ، لېكىن بىر مەزگىلدىكى قانداق بولغان گەپ، داۋاملاشمايدىغان گەپ. شۇڭا بۇ كاپائەتلىك قىلىش ۋۇجۇدقا ئەچىقىشنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق ئايەتنى ئاساس قىلىپ ۋۇجۇدقا ئەچىققانچۇ گەپ. ئەلىمەللاھۇ ئەننەكۇم كۇنتۇم تەختانۇنە ئەنفۇسەكۇم. بىلدى ئاللا تائالا شۇنىكى جەزمەن سىلەر ئۆزۈڭلارگىچۇ خىيانەت قىلدىڭلار. ئۆزۈڭلارگە نېمە قىلدىڭلار؟ خىيانەت قىلدىڭلار. نېمە بىلەن؟ مانا روزا كېچىسىنىڭ ئۆزىدە جىما قىلىش بىلەن. بۇ نېمە قىلدىڭلار؟ ئۆزۈڭلارگە مانا بۇنىچۇ، ئىشنىچۇ قىلدىڭلار دەيدۇ. مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇ ئۆزۈڭلارگە نېمە قىلدى بۇ؟ خىيانەت بولدى دەيدۇ. ياكى ئەمدى خىيانەت دېمەي، بۇ چاغدا تەختانۇنى تەنەققۇس دەيدىغان مەنى باركەن. ئەمدى بۇ يەردە تەختانۇ دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئىپتەئەلە بابىدىن بولۇپ، ئىختانا، يەختانۇ، تەختانۇ. تەختانۇ دېگەن نېمە ئۇ؟ جەمئى. تەختانۇ، تەختانۇ دەپ كەلسە، ئۇ چاغدا ئىختانە، يەنى ناقىس ئەجۋەب بولغاندىكىن، خانە يەخۇنۇ، بۇ ئەجۋەب ۋاۋى. بولغاندىكىن، ئۇ چاغدا ئىختانە، يەختانۇ، ئىختىيانە. بۇ مەنىدە. ئەمدى خانە يەخۇنۇ دەپ كەلسە، ئۇ چاغدا بىز بىلىۋاتقان خىيانەت قىلدى. يەنى بۇ ئادەم ما ئىشىنىپ، ما ئادەمگە مۇنداق بولسۇن دەپ پۇل بېرىپ تۇردى، يا قويدى بىر نەرسە قىلدى، يا ئامانەت، ياكى ئۆت بىر نەرسە كېرەكنى سېنىڭ قاشلىرى تۇتۇپ تۇرسۇن دېدى. دېگەندىكى بۇ نەرسە كېرەكنى ئەينەن شۇنداق قىلماي، ئۇنى ياكى يېۋالدى، ئىچىۋالدى، پايدا ئالدى، ياكى بىر ئىش قىلغان بولسا كېچىكتى دېدى، بەرگىلى ئۇنىماي دېگەن ۋاقىتتا قىلغان بولسا، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ خىيانەت بولىدۇ. يەنى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئاش دېگەن نېمىسىگە نېمە بولىدۇ؟ ئۇ زىت ئىشچۇ قىلغان بولىدۇ. بۇنى دەيمىز، خىيانەت دەيمىز. ئەمدى بۇ يەردە ئىپتەئەلە بابىدا بولغان ۋاقتىدا ئىختانە يەختانۇ، ئەسلى نېمە؟ ئىختەۋەنە يەختەۋىنۇ. ئۇ چاغ ئىختىيان، ئۇ چاغدا بۇنىڭكى مەنىسى يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە تەنەققۇس، يەنى كەمئېيتتى دېگەن مەنىدە چىقىدىكەن. ئۇنداق بولغاندىكىن بەزى ئۆلىمالار بۇ يەردە ئىمام سۇيۇتى تەخاۋۇنۇن دەپ، تەخۇنۇنە دەپ خىيانەت قىلدى دەپ مەنە ئېيتىپتۇ. لېكىن بەزى ئالىملارنىڭكى نېمىسىدە سىلەر ئۆزەڭلىگە خىيانەت قىلىپتىڭلار دېگىنى، يەنى ئۆزەڭلىگە بولغان بىر نەرسە كەم، بىر ئىش قىلىپ، مۇشۇنداق كەمئېيتىپ، مۇشۇنداق ناقىس بىر ئىشنىچۇ قىلىپتىڭلار. ئۇ قاۋۇ ئۆزەڭنىڭكى ئېتىقادى بويىچە ئاشۇ ئىشنى قىلماي، ئۇنىڭدىكى كەمەيتىپ، ئۇنىڭدىكى بولمىغان ئىشنى مۇشۇنداق قىلىپ، قىلماڭلار دېگەن ئىشنى قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ قالدىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەپ بۇنىڭچۇ مەن ئېيتكەن. بۇ يەردە بىز ئاساسەن ئىمام سۇيۇتىنىڭكى دېگەندەك نېمە؟ تەخۇنۇن. ئەمدى سىلىگە ئۆزۈڭلار نېمە قىلدى؟ خىيانەت قىلدىڭلار دەيدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ قانداق خىيانەت قىلىدۇ؟ ئەسلىدە خىيانەت دېگەن بىر مۆمىن مۇسۇلماننىڭ ئۆزى مۆمىن بولۇش ئېتىبارى بىلەن بۇ ئىشنى چۈ قىلمايدۇ. لېكىن بۇ يەردە خىيانەت قىلدى سىلىگە دېگەن گەپنىڭ ئۆزىدىن، چۈنكى ئۇلارنىڭكى ئاشۇ ۋاي يېسەك بولمايدۇ دەپ ئەمدى ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك مۇشۇنداق ۋاي يېمەك يەپ بولغاندىن كېيىن ئاشۇ ھېلىقى نېمە قىلىش، ئاندىن كېيىن ئۇندىن كېيىن ئۇخلاپ قالساق، ئۇ چاغدا ئايالىمىزنىڭ قېشىغا كېلىش ياكى يېمەك ئىچمەكنى يېيىش قەتئىي بولمايدۇ دەپ مۇشۇ گەپنىڭكى ئۆزىنى ئۇلارچۇ چىقىرىۋالغان. چىقىرىۋالغاندىن كېيىن ئاۋۇ كما كتب على الذين من قبلكم دېگەن بۇرۇنقى ئۈممەتلەر مۇشۇنداق قىلىدۇ دەپ. دېگەندىن كېيىن بۇلارنىڭكى ئۆزى ئۆزەڭ خىيانەت قىلدىڭ دېگەن ئۆزەڭنى تېپىپ چىققان نەرسە كېرەكنى ئۆزىگە شۇ بويىچە ئەمەل قىلماي ئاشۇنداق جىما قىلىپ يەپ ئىچىپ ئاشۇنداقچۇ قىلىپ قالدىڭلار. بۇنى ئاللا تائالا نېمە قىلدى ئۇنى؟ بىلدى. ئەمدى ئاللا تائالا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى ناھايىتى ئېغىر بىر جىنايەت بولغانلىقى ئۈچۈن بۇنى نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ خىيانەت دەپ ئاتىدى. نېمە دەپ ئاتىدى؟ خىيانەت دەپ ئاتىدى. مانا بۇ ئۆز-ئۆزىگە، شۇڭا بۇ ئىشنىڭكى ئۆزۈڭ خىيانەت قىلدىڭ دېگەن گەپنى ئۆزى، ئۆزى تېپىپ چىقارغاندىن كېيىن، مانا بۇ ئايەتتە بىز ئۇنداق قىلدى دېگەن گەپ يوق. ئۇنداق چىققاندىن كېيىن يۇقىرىقى ئايەت ۋە چۈشەنچىگە ئاساسەن، ئۇنىڭدىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە مۇشۇنداق بولۇپ، ئەلەيھىسسالام پەيغەمبەر بىلگەندىن كېيىن، يەنى بىلىدۇ، شۇ ۋاقىت شۇنداقكەن. دېگەندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن قاراپ باقسا، بۇ ئىش، بۇ ئىش بولغاندىن كېيىن ئاللا ئاندىن كېيىن، ھە، بۇ بولماپتۇ دەپ ئاندىن ھالال قىلغان گەپ. ھالال قىلغاندىن كېيىن ئاللا تائالا بۇ يەردە دەيدۇ، سىلەر ئۆزۈڭلار، ئۆزۈڭلار نېمە قىلدىڭ؟ خىيانەت قىلدىڭ. بۇنى مەن نېمە قىلمىدىم؟ مانداق قىلماڭلار، يېمەڭلار، ئىچمەڭلار، جىما قىلماڭلار، سىلەر ئىپتار قىلىپ بولغاندىن كېيىن ئۇخلاڭ، ئۇخلىغان قەدەر دېگەن مەن دېمىدىم. ئۆزۈڭ تاپقاندىن كېيىن ئۆزۈڭ خىيانەت قىلدىڭلار دېگەن گەپ. لېكىن يەنە ئاللا تائالا تەرەپتىن بولغان بولسا، ئۇ چاغ قانداق بولاتتى؟ يا ئەييۇھەللەزىنە ئامەنۇ لا تەخۇنۇللاھە ۋە رەسۇلە ۋە ئاماناتىكۇم دېگەن ئايەت بولاتتى. سىلەر ئاللاغا، ئاللانىڭ رەسۇلىغا ئامانەتنى خىيانەت قىلماڭلار دېگەن گەپچۇ بولاتتى. مۇنداق قىلما، ئۇنداق قىلما. شۇڭا بۇ يەردە ئاللاغا دېمەي، ئۆزۈڭلار دېيىشنىڭ ئۆزى، ئۇ ئىشنىڭ ئۆزىنى، ئۇ ساھابىنىڭ ئۆزى ئىپتىدا ئىسلامدا ئۆزى ئاشتاق دەپ چىققاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئۆزۈڭلارغا مۇشتاقچۇ خىيانەت قىلدىم، يەنى چوڭ بىر خاتا بىر ئىشنىچۇ قىلىپ قويدۇڭلار دېگەنچۇ بولىدۇ ئەمدى. ۋەقەئە زالىكە لى ئۆمەرە ۋە غەيرىھى. مانا بولدى بۇ ئىش ئۆمەر ۋە ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىدا غەيرى باشقا ئادەمنىڭ مۇشۇ ئىشى بولغان دەيدۇ. قايىش، يەنى شۇ ئىپتار قىلىپ بولغاندىن كېيىن، مانا ئۇخلىغۇچىلىق بولغان ئارىلىقتا يەپ ئىچىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇخلاپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ئاندىن كېيىن ئۇخلاپ بولغاندىن كېيىن ئۇ ھارامتى. ئۇنى ئاپىرىپ شۇ ئىش بولغان گەپ. شۇڭا ھېلىقى دېھقان ساھابە ئاشتاق بولغان. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا ئاشتاق كېلىدىكەن. بىر يەردە شۇنداق ئولتۇرۇپ ئەمدى. ئولتۇرۇپ كەلگەندىن كېيىن، بىر مەزگىل كەلگەندىن كېيىن، ئىپتار قىلىپ كەلگەندىن كېيىن ئۆيگە كېلىدىكەن. ئۆيگە كەلگەندىن كېيىن ئۆزىنىڭ ئايالىغا مەن يەرگە كەل دېسە، ۋاي مەن ئۇخلاپ قالغانتىم. بۇ بولمايدۇ دەيدىكەن. دېسىمۇ ئەمدى قانداق بولدى ئەمدى ئەر كىشىنىڭ نېمىسىدە؟ شۇڭا بۇ ئىش بولۇپ قالىدىكەن. بۇ ئىش بولۇپ قالغاندىن كېيىن پەيغەمبەر بۇ گەپنى دەيدىكەن. شۇنىڭ بىلەن ۋەئتەزەرۇ ئىلەن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا ئۆمەر ۋە ئۆمەردىن باشقا كىشىلەرنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئۆزرىچۇ ئوقۇپچۇ كەلدى. يا رەسۇلاللا، مۇشۇنداق بولۇپ قالدۇق، بۇ قانداق بولغىنى، بۇ بولمايتتى، دېگەنچۇ بولغان. بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئىشنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭكى بۇرۇنقى چۈشەنچىگە ئاساسەن ئاشتاق قىلغاندىن كېيىن، شۇڭا ئاللا تائالا بۇنى خىيانەت قىلدىڭلار، بۇ توغرا بولمىدى، دەپ، مانا مۇشۇ ئىشنىچۇ ئاللا مەن بىلدىم. بىلگەندىن كېيىن نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ مۇشۇنداق بىلگەن فاتابە ئەلەيكۇم. ۋەئەفا ئەنكۇم. شۇنىڭ بىلەن ئاللا تائالا سىلىگە بۇ قىلغان ئىشىڭ ئۆزىگە نېمە بەردى؟ تۆۋىچۇ بەردى. يەنى تۆۋىسىنى قوبۇل قىلدى سېنىڭ تۆۋەڭنى. دەرھال ئۆزرە ئېيتىپ ئاشتاق قىلغاندىن كېيىن تۆۋەڭنى نېمە قىلدى؟ ئاللا قوبۇل قىلدى. يەنى فەتابەللا، فەتابە ئەلەيكۇم دېگەن قەبىلە تەۋبەتەكۇم دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى سېنىڭكى تۆۋىڭنى قوبۇل قىلدى ئاللا. كەلگەن تۆۋىڭنى. دەيدۇ. تابەنىڭكى ئۆزىدە ئىككى خىل مەنى بولىدۇ. بىرسى تۆۋىنى قوبۇل قىلىش، تاباللاھۇ ئەلەيھىم دەپ كەلسە، ئاللا تائالا مانا بۇ ئادەمنىڭكى تۆۋىسى قوبۇل قىلدى. يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە بۇ تابا، تابا دەپ كەلگەن بولسا، ئۇ چاغدا تۆۋىچۇ قىلدى. مانا تۆۋىچۇ قوبۇل قىلدى، تۆۋە قىلدى دېگەن نېمىدە بولىدۇ؟ مەنىدە بولىدۇ. ئەمدى فەتۇبۇ ئىلەللا دەپ ئىنسانلار بولسا تۆۋە قىلىش، ئاللاغا قارىتىلغان بولسا، ئاللا ئىنسانلارغا قىلغان تۆۋىسىنى نېمە قىلىش، ئۇنى قوبۇل قىلىش. مۇنداقچۇ بولىدۇ، ئىشلىتىلىدۇ. ۋەئەفا ئەنكۇم. ۋە شۇنداق سىلدىن نېمە قىلدى؟ ئاللا تائالا ئەپۇ قىلدى ئەمدى. ئاشۇ ئۆتكۈزۈپ قويغان ئاشۇ خاتالىق ئىشلار ئۆزۈڭلارنى تېپىپ ئاشتاق قىلغانتىڭلار. بۇ نېمىتى ئۇ؟ بۇ خاتا بىر ئىشتى. شۇنداق بولسىمۇ ئاللا بۇنى بىلىپ تۇرۇپ، ئاجىزلىق ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، بۇنىڭ بىلەن شۇنى نېمە قىلدى؟ ئەپۇ قىلىۋەتتى ئەمدى. ئۇنى ھېچقانداق سىلدە ئۇ توغرىلىق ئىككىنچى قېتىم يا ئۇنداق مۇنداق دەيدىغان گەپچۇ يوق. سىلەر ئاپئاق نېمە قىلدىڭلار ئۇ چاغنىڭ ئۆزىدە بوپ كەتتىڭلار دەپ، مانا ئاللا تائالا مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى دەيدۇ، دېگەندىن كېيىن فەلئانە. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا. ئەمدى مۇشتاق، مۇشتاق، ئەمدى ئۆزۈڭنى قىلالمىدىڭلار، ئۆزۈڭ دېگەن گەپنى. مۇشتاق، مۇشتاق خاتا ئۆتكۈزۈپ قويدۇڭلار. ئۆتكۈزۈپ ئاندىن كېيىن ئەر-ئايال ئىككىڭلارنىڭكى ئوتتۇرىسىدا نېمە كىيىمدەك مۇناسىۋىتىڭلار بار. ئۇنداق بىر-بىرسىگە ناھايىتى يېقىن، يەنى مۇشۇ تەرەپتە ئوخشىتىش. بەك يېقىن بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاللا تائالا بۇ سىزنى ئەپۇ قىلدى. ئەپۇ قىلىپ، مۇشۇنداق خاتا ئۆتكۈزۈپ قالغان گۇناھنى ئەپۇ قىلغاندىن كېيىن، ئۇندىن كېيىن قانداق قىلىڭلار ئەمدى؟ ئەلئان، ھازىردىن باشلاپ، ئىزا ھەللە لەكۇم. ئەلئان دېگەن گەپ، يەنى قاچانكى سىلەر ئۈچۈن، يەنى ھالال بولسا. يەنى ئىز دېگەن گەپ، يەنى ئىزا دېگەن مەنىدە ئەمەس، يەنى ئىز. يەنى ھازىر دېگەن گەپ، ئۇ بىر ۋاقىتتاكى ھۇللە لەكۇم. ھالال قىلىندى شۇ ئىشنىڭ ئۆزىنى سىلەر ئۈچۈن. سىلەر ئۈچۈن ھالال قىلىنغان ۋاقىتتا. يەنى ئاللا نېمە قىلدى ئايەتتە؟ ئۇھىللە لەكۇم لەيلەتەس سىيامىر رەپەسۇ دەپ ئاللا نېمە قىلدى؟ ھالالچۇ قىلدى. ھالال قىلغاندىن كېيىن شۇ ھالال قىلغان ۋاقتىڭىزدا ئەمدى قانداق قىلىڭلار؟ ئەمدى دەيدۇ. باشىرۇھۇننە ۋەبتەغۇ ما كەتەبەللاھۇ لەكۇم دېدى. ئەمدى ئاياللىرىڭ بىلەن سىلەر مۇباشىرەت قىلىڭلار. ۋە ئاللا تائالا سىلىگە يازغان نەرسىنى مەكتۇپ قىلىپ بەكەتكەن مۇشۇ نېمىنى، ئۇنى شۇ تەلەپ قىلىڭلار، شۇ ئىشنى بولۇش ئارقىلىق، دەپ ئاللا تائالا شۇ دېدى. ئەمدى نېمە قىلدىم ئەمدى؟ رۇخسەت قىلدىم دەيدۇ. ئەمدى ئاشۇ كۈن ئولتۇرادىن، ئولتۇرغاندىن باشلاپ، تاڭ ئاتقان قەدەر يەمسىلەن، ئىچىمسىلەن، كۆڭلۈڭ تارتقان قەدەر نېمە ئىش قىلساڭ، ئايالىڭ بىلەن بىللە بولامسىلەن، بولۇۋېرىدۇ. دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇنىڭغا قارىتا شۇ ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى، بىر ئادەمنىڭكى ئۆزى مۇشۇنداق كېچىدە ئايال بىلەن بىر يەرگە كېلىپ، ئۇنىڭدىن كېيىن تاڭ ئېتىپ قالاي دېگەن، يا تاڭ ئېتىپ كېتىپتۇ، يا تاڭ ئېتىپ قالاي دېگەن ۋاقىتتا ھار سۇغا، ھېلىقى، يۇيۇنۇپ بولۇشقا قەدەر، تاڭ ئېتىپ كېتىدۇ دەپ دەرھال بىر نەرسە يېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە دەيدۇ؟ ئۇ دۇرۇس دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئاللا تائالا بۇ يەردە ئەمدى ھازىر، ما تۆۋەندىمۇ دەيدۇ، ئۇ گەپ چىقىدۇ. بۇنىڭدا، يەنى تاڭ ئاتقۇچىلىق بولغان ئارىلىقتا مۇشۇنداق قىلىڭلار دېگەندىكىن، تاڭ ئاتقان قەدەر، مەسىلەن، ئۇ ئىش بولسۇن يا جۇنۇپ بولسۇن، ئۇ چاغدا بۇ ئىشچۇ بولىدۇ. روزىغا نېمە قىلمايدۇ، تەسىر قىلمايدۇ دەيدۇ. ئەمدى فەلئانە باشىرۇھۇننە. ئەمدى باشىرۇ نېمە دېگەن گەپ ئۇ؟ جەمئى. باشىرە يۇباشىرۇ مۇباشەرەتەن دېگەن بۇ مەسدەرنىڭكى جەمئى نېمىسى؟ ئەمىر بولىدۇ. ئەمىر بولغاندىكىن ئۇچان مۇباشىر، مۇباشەر، لەم يۇباشىر، لا تۇباشىر، يەنى لەم يۇباشىر، لا يۇباشىرۇ، باشىر. باشىر دېگەن ئەمر. ئەمر بولغاندىن كېيىن ئەسلى بۇنىڭكى بەشەر دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى بىشرۇن، تېرە دېگەن گەپ. تېرە نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئىنساننىڭ تېرىسى، قالغان مۇشۇ ئىنسانلارنىڭ تېرىسىدىكى ھەممىسىنى بىشىر دەيدۇ. بىشىر. بىشىر دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ ئۇ چاغدا بۇ، يەنى ئۇ ئاياللىرىڭ بىلەن سىلەر تېرەڭنى تېرەڭگە جۈپلاڭلار، تەگدۈرۈڭلار دېگەن گەپ. بىشىر قىلىڭلار، يەنى تېرىنى تېرىنى چاپلاشسۇن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ بۇ يەردە بۇ سەۋەبنى زىكىر قىلىپ، ئۇنىڭكى مۇسەببەب بولغان جەمئىيسىنى، جىمانى نېمە قىلدى؟ بۇ يەردە ئىرادە قىلدى. يەنى ئەر-ئايالنىڭكى تېرىسى كىيىم سېلىپ يالىڭاچ بولغاندىن كېيىن ئۇ چاغ شۇ ئۈچ جۈپ بولىدۇ. ئۇنىڭكى سەۋەبى كىيىم سېلىش. ئۇنداق بولغاندىن كېيىن بەدەننىڭ ئۆزى تېرە بىر-بىرىگە تېگىش. بۇ يەردە شۇڭا جىمانىڭ ئۆزىنى بۇ سەۋەبنى زىكىر قىلىپ، بۇ يەردە مۇسەببەب بولغان جىمانى ئىرادە قىلىپ، يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ ئاياللىرىڭ بىلەن جىما قىلىڭلار دېگەن گەپ. بۇ يەردىكى بۇيرۇقنىڭكى ئۆزى بۇ پەرز ئەمەس. بۇ نېمە ئۇ؟ ئىرشاد. يەنى ئىرشاد ئۇ چاغدا كۆڭۈل، ئەگەر بىر ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئەگەر كەتسە ئاشتا ئىش بولمىسا گۇناھكار بولۇپ كېتىدىغۇ ئەمدى بۇ ھېلىقى. ئەگەر پەرز يا سۈننەت دەپ قويسا. بۇ بۇنداق ئەمەس. بۇ نېمە؟ مۇباھ. يەنى ئۆزلەرنىڭ كۆڭلى تارتقان قەدەر. چۈنكى بۇ ئايەتنىڭكى ھۆكمىنىڭكى ئەمر ئەمەس ئىكەنلىكىنىڭ ئۆزىنى، مانا قالغان بولۇۋاتقان مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى ۋە ئۇنىڭغا قارىتا يەنە ساھابىلەرنىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلارغا قاراپ بۇ ئىشلار دېۋاتقان گەپ. بولمىسا ئۇنداق ئىش بولمىسا، باشىر قىلىڭلار دېسە، باشىر قىلمىسا نېمە بولىدۇ؟ گۇناھكار بولىدۇ دېگەن گەپ. بۇ ئىشنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ئىنساننىڭ ئۆزى ھەر ئىككىلا تەرەپنىڭ كۆڭلىگە قارىتا، ئاندىن كېيىن مۇشۇ بولىدىغان ئىش بولغاندىن كېيىن بۇ. يەنى باشىرۇھۇننە دېگەن گەپ جامىئۇھۇننە. يەنى سىلەر ئاياللىرىڭلار جىما قىلىڭلار. يەنى جەمئىي دېگەن گەپ بىرلىشىڭلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. شۇڭا ئىسلام دىنىمىزدا ئەر-ئايال ئوتتۇرىدىكى مۇناسىۋەتنىڭكى ئۆزىنى ھەرگىز ئوپئوچۇقچۇ دېمەيدۇ. ھەتتاكى شۇنىڭكى توغرىلىق گەپنى بىر يەرگە دېيىشكىچە بولىدۇ. شۇڭا ئاۋايەت دېگىنىمىزدەك يا ئۇنىڭ لازىمىسى، يا كىنايىسى، ياكى ئىشارىتى دېيىش ئارقىلىق مۇشۇنداق دەيدىغان گەپ. مانا ئىسلام دىنىمىزدىكى مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى مۇشۇ. مۇشۇنداق ھايادا مۇشۇنداقچۇ قىلىدۇ. لېكىن ھازىرقى پاسات بولۇپ كەتكەن دۇنيانىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۇغۇ مەيلىغۇ. ئاشۇنداق ھارام ئىشنى قىلىدىغان، ھەتتاكى شۇ كاپىر مۇناپىقلارنىڭ قىلغان ئاشۇ ئىشنىڭ دۈشمەنلەرنىڭكىنى ئۆزىنى مۇئمىن مۇسۇلمانلارمۇ ئۆگىنىپ قانداق قىلىۋاتىدۇ ئەنە؟ ھەر خىل ئىشلارنى شۇ قىلىۋاتىدۇ. شۇڭا ئەر-ئايال مەسىلىسىنىڭ ئۆزىدە بىزنىڭكى ۋەتەندىكى قاراپ باقايلى. مەن ئەر-ئايال ھەرگىز بىر يەرگە قول تۇتۇشۇپ ماڭمايدۇ. چوڭلارغا قاراپ باقايلى ئەنە، ئۇنداق بىر ئىش يوق. نېمە؟ ھايا. شۇنداق خىجىل بولدى. شۇنداق قىلىشنىڭ ئۆزى نېمە بولدى ھازىر؟ بىر مەدەنىيەت بولۇپ قالدى. دەل توغرا يۈزنى قانداق قىلسا مەيلى، لېكىن ھايا مەسىلىسى بار. مەخپىي بولۇش ئۈچۈن يوشۇرۇن بولغان بىر ئىش ئەمدى ئۇ. ئۇنى ئۆزىنىڭكى ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئۆزىگە خاس بولغان ئالاھىدە ئىككىنچى بىر ئادەمنى قەتئىي ئۇنىڭغا مۇداخىلە قىلالمايدىغان، كۆرۈشكە بولمايدىغان بىر ئىش. ۋە يەنە دەيدۇ ئاللا تائالا، ۋەبتەغۇ ما كەتەبەللاھۇ لەكۇم. ۋە تەلەپ قىلىڭ سىلەر، مانا ئانداق بىر نەرسىگە ئاللا سىلىگە نېمە قىلدى؟ پۈتتى. مانا سىلىنىڭ ئۈچۈن، سىلىنىڭكى مۇشۇ سىلى ئۈچۈن پۈتكەن بىر نېمىسى بار، نەرسىسى باركى، يەنى ئىككىڭدىن دۇنياغا كېلىدىغان بىر پەرزەنت، بىر بالا بار. بالىنىڭكى ئۆزى ئاشۇ جىما قىلغان ۋاقتىدا نىيىتىڭلار مۇشۇ بولسۇن. نېمە؟ مۇشۇنداقچۇ بولسۇن. ھەرگىز، مانا ئاساسەن ئىسلام دىنى بولغان نىكاھنىڭكى ئاساس مەقسىتىنىڭ ئۆزى، ھەر ئىككىلا تەرەپنىڭكى ھازىرقى دۇنيانىڭكىدەك ئۇنچە نېمە ئەمەس، ئىككىسىنىڭكى شەھۋەت، تاتلىق ۋە لەززەتنى ئېلىشتىن ئىبارەت بولغان ئاساس مەقسەتچۇ بۇ. بۇ ئەمەس ئىسلام دىنىمىزدا. بۇنىڭكى نىكاھنىڭ ئەسلى نېمە؟ ئىككى تەرەپتىكى بولغان، ئىككى تەرەپنىڭكى نىكاھ قىلىپ بىر يەرگە كىرىشنىڭكى ئاساس مەقسەت، بۇ ئىككىسىنىڭكى دۇنياغا كەلگەن بىر نەسىل بار. بۇ يەردە نېمە قىلىش؟ نەسىل قالدۇرۇش. چۈنكى ئاللا تائالا ئىنساننى يارىتىشتا، مانا مۇشۇ ئىنسانلارنىڭكى ئەر-ئايال بولۇپ، قىيامەتكىچە ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا كەلگەن ئاشۇ ئىنسانلارنىڭكى مانا تۇغۇلۇپ، ئاشۇنداق كۆپىيىشى بىلەن نېمە قىلسۇن؟ داۋاملاشسۇن دەپ، بۇ ئىككىسىنىڭكى بىر يەرگە بىر-بىرسى مۇشۇنداق ياخشى كۆرۈپ، بىر يەرگە كېلىپ قىلىشىدىكى ئاساس سەۋەب شۇ. نېمە ئاساس سەۋەب شۇ؟ غايە شۇ. غايە شۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ئاساسەن ئەر-ئايالنىڭكى ئاساس قىلىش مەسىلىسى بىرسى شۇ. يەنە بىرسى، ھەر ئىككىلىسى ئۆزىنىڭكى مۇشۇنداق ئىپپەت نامۇسىنىڭ ئۆزى نېمە قىلىش، ئۇنداق ھارام نەرسىنى ساقلاش. قانداقكى ئەرنىڭ ئۆزى ئۆزىنىڭكى شەھۋىتى، ئۆزىنىڭكى ھېسسىياتىنىڭكى ئۆزىنى، مانا، يا باشقا بىر ئايالنىڭ ئۆزى قىلىپ قېلىشىنى خالىغاندەك، ئايال كىشىنىڭ ئۆزىمۇ ئۆزىگە تۇشلۇق ئەرگە ئوخشاش، ئۇنىڭ ھېسسىياتى، شەھۋىتى بولغاندىكىن، شۇ شەھۋەتتىن ئىبارەت بولغان شۇ جىنسىي ئەزانىڭ باشقا يەردە بولۇپ قالمىسۇن دەپ، مانا بۇ ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنىچۇ قىلىدۇ. مانا بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىپپەت. يەنى ئۆزىنىڭكى ئىپپەتۇل فەرج. يەنى ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنى ئىپپەت بولسۇن. يەنى بۇ دېگەن ۋاقتىدا چىقمىسا، ئۇ نەرسە ئىككىلا تەرەپتىن يا بىر تەرەپتىن، ئۇ چاغدا بۇ قانداقكى بىزنىڭكى بەدىنىمىزدە مۇشۇ ھېلىقى چوڭ تەرەت، كىچىك تەرەتنىڭ ئۆزى ھەددىدىن زىيادە بەك جىقىپ كېتىپ، ئۇنى دېگەن يېرىگە چىقالمىسا، قانداق چاتاق چىقىدۇ. ئۇشۇ سىقىۋەرسە ئاپىرىپ، مانا خەق مۇئەييەننىڭ ئۆزىدە ئاشۇنداق خاتا ئىشنى قىلىپ، يا بىر نەچچە كېتىپ، ئاشۇنداق بولىدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن شەھۋەتنىڭ ئۆزى ئەر-ئايال، ئەر ئىككىلىسى بولغاندىن كېيىن، ئۇنىڭغا قارىتا مەلۇم ياش، مەلۇم نېمە كەلگەندىن كېيىن، ئۇ ئىشنىڭ ۋاقتىدا چىقىپ تۇرمىسا بولمايدىغان گەپ. ۋاقتىدا چىقىپ تۇرمىسا بولمىغاندىن كېيىن، ئۇنىڭكى ئورنى كەلسە كەلمەسلىك ھايۋاندەك ئەمەس. ئۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا نېمە بار؟ ئەر-ئايالداش نىكاھ دەيدىغان بىر نەرسە بار. ئىسلام دىنىمىز بۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ ئۇنى پەرز قىلدى. بۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئۇنى شۇ يەرگىچە نېمە قىلىسىز؟ ئۇ يەردە ئۇنى ئادا قىلىسىز. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىشچۇ بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ ئىش چىققاندىن كېيىن ئۇ ئادەم بىر ئادەم خاتا ھارام قىلىش، بىر قاراش ياكى قىلىشنىڭ ئۆزى شۇ نەرسە چىقماي، شۇ نەرسە بولماي ئۆز جايىنىڭ ئۆزىدە، ئاندىن كېيىن ئۇ نەرسىنى قاراپ، ئاندىن كېيىن بىرسى قاراپ قالغان، تۇتۇپ قالغان، ھارام ئىشنى قىلغان، زىنا قىلغان ئىشچۇ بولۇپ قالىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىش بولۇۋەرسە، ئاندىن كېيىن ئۇ كەملەپ، يېمەك، ئىچمەك، ئۇ بەدەن تولۇق بولمىغاندىكىن، شۇنىڭ بىلەن كاملاپ كېتىپ، ئۇ يەردە ئۇنداق خاتا ئىشچۇ بولمايدۇ. ئاساسەن، ھېچقانداق ۋاقىتتا، كۆپىنچە ۋاقتىمىزدا ئېرى بار ياكى ئايالى بار مۇنداق بىر ئادەمدىن بۇنداق بىر زىنانىڭ ئىشى ناھايىتى ئاز كۆرۈلىدۇ. يوق ئورنىدا. ئەمما شۇ يا قويۇۋەتكەن، يا شۇ نىكاھ قىلماقچى بولغان بالاغەت دېگەن بولۇپ، ياشلارنىڭ ئىچىدە بۇنداق ئىشنىڭ يۈز بېرىشى سەۋەبچى شۇ. شۇڭا ئاللا تائالا سىلىگە پۈتكەن نەرسە-كېرەكنىڭ ئۆزى تەلەپ قىلىڭلار ۋە نېمە قىلدى، بېشىڭلاردىن نېمە دېگەن جىما قىلىڭلار. جىما قىلىشتا مەقسىتىڭىز شۇ بولسۇن دەيدۇ. بىزنىڭ مەقسىتىمىز شۇ. يەنى ئىسلام دىنىمىزدا ئەر-ئايالنىڭكى مەقسىتى نەسىل قالدۇرۇپ، ئاللا تائالا مۇشۇنداق بەرىكەت كېيىن قىيامەت كۈنى مېنىڭ نەسلەمچۇ يوقىلىپ كەتمىسۇن. مېنى مۇشۇنداق زېمىننىڭ ئۈستىدە داۋاملاشسۇن دېگەن مەقسەتنىڭ ئۆزىدە تا ئادەم ئەلەيھىسسالام تارتىپ كۈنىمىز مۇشۇنداق بوپتۇ دەپ مۇشۇنىچۇ قىلىمىز. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردىكى ئىشنىڭ ئاساس نىكاھنىڭ مەقسىتى شۇ. نىكاھنىڭ مەقسىتى شۇ. ئەمما يەنە بىرسى ئاۋۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا شەھۋەت بارمۇ؟ ئۇ شەھۋەت، ئۇ لەززەت بولغان بىلەن ئۇنىڭغا تابىئ بولغان ئىككىنچى قىسىمدىكى ئىش ئۇ. ھازىر دۇنيادا نېمە بولۇۋاتىدۇ؟ ھازىر دۇنيادا نوپۇسنىڭكى كېمىيىپ كېتىشى ھەر بىر دۆلەتنىڭ دېگەندەك، مانا مۇشۇنداق دۆلەتلەرنىڭكى نوپۇسنىڭ داۋاملىق نېمە قىلىپ كېتىشى، كاملاپ كېتىش سەۋەبى نېمە؟ نىكاھدىن بولغان مەقسەت بولغان، ئاشۇ نەسىل قالدۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ پىكىرنى ئۆزىنى يېيىۋېتىپ، ئۇنى توسۇۋېتىپ، ئۇنىڭكى ئورنىغا ھايۋانىي قىلىق بولغان، شەھۋەت بولغان بۇ نەرسە ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، ماددىي مەنپەئەتپەرەسلىك ئوتتۇرىغا قويغاندىن كېيىن، بۇ نېمە قىلغاندىن كېيىن، بالا تاپقۇسى كەلمەيدۇ. ئايال بولسا تۇغقۇسى كەلمەيدۇ. چۈنكى ئىككىمىزنىڭ ئوتتۇرىدىكى ئاشۇ ئىش كەپ قالىدىكەن، جاپا تارتىپ قالىدىكەنمىز ۋە ھاكازا دەپ. بۇ ئاساس مەقسەت بۇ تۈگەپ، ئىش قېيىپ كەتكەندىكىن، شۇنىڭ بىلەن بۇ يەردە ئۇ ئىش بولمىغاندىكىن، شۇنىڭ بىلەن بالا تۇغۇلمايدۇ، نەسىل كېمىيىپ كېتىپ، دۆلەتلەرنىڭكى نوپۇسىنىڭكى كېمىيىپ كېتىش سەۋەبچى شۇ مانا شۇ. ئەسلىدە، مانا ئىسلام دىنىمىز ئوتتۇرىغا قويغاندەك بۇ بالىلارنى ئۆزى ئاشۇنداق تەربىيەلىگەن بولسا، شۇڭا بۇنداق تەربىيەنىڭ ئۆزى شۇ شەكىلدە بولىدۇ. قانداق بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداقچۇ بولغاندەك. شۇڭا دىيانەتتە بۇلار شۇنداق بولغاندىكىن شۇڭا ئۇلارنىڭ بالىلىرى نېمە ئۇ؟ ناھايىتى جىق بەزەنلىرى. يەنى بۇ يەردە ئەمدى «وابتغوا ما كتب الله لكم» دېگەن، يەنى أباحه من الجماع دەيدۇ. أباحه، يەنى مۇباھ قىلدى ئاللا تائالا بۇ ئىنسانغا نېمىنى؟ جىمادىن نېمە قىلدى؟ نېمە قىلدى؟ يەنى مۇباھ قىلدى. يەنى بۇ يەردىكى ئەمر مۇباھ دەيدۇ. پەرز ئەمەس دەيدۇ. يا سۈننەت نېمىچۇ ئەمەس. بولمىسا بۇ بۇيرۇقنىڭكى ئۆزى جەزمەن ئانى قىل، مانى قىلما، مانداق قىل دېگەن نېمە بۇيرۇق ئەسلى بۇنى بىلدۈرىدۇ. لېكىن بۇ يەردىكى ئومۇمىي بولۇۋاتقان ئەھۋال، ئىنساننىڭ ئەسلى تەبىئىتىگە ئاساسەن، بۇ يەردىكى بۇيرۇقنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ پەرز ئەمەس. ھەم بۇ نېمە؟ ئىرشاد. يەنى بۇ يەردە تەلەپ قىلىڭلار دېگەن گەپ جىمادىن، شۇ بولغان نەرسىنى ئۇنى مۇباھ قىلدى، مۇباھ قىلغان نەرسە شۇ. ياكى تەقدىر قىلدى ئاللا تائالا ئۇ جىمانى ئۇ ئادەمگە نېمىدىن؟ بالىدىن تەقدىر قىلدى. يەنى بالا تەقدىر قىلدىكى، ئەگەر ئاللا تائالا شۇ ئەر-ئايال ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بولغان شۇ كېچىنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ ھېلىقى لەھۋۇل مەھفۇزدا ئەسلى شۇ كەس بولىدۇ دېگەن بولسا، شۇ تەقدىرگە ئاساسەن ئۇلارچۇ، شۇڭا شۇ ئىشچۇ بالا دۇنياغىچۇ كېلىدۇ. مانا مۇشۇ ئىشنىچۇ قىلىڭلار دەيدۇ. وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر. يەڭلار، ئىچىڭلار كېچىدە، الليل كله. يەنى كېچە، كېچىنىڭكى ھەممىسىنى يەڭلار، ئىچىڭلار. يەنى يۇقىرىدا ئەنە ما ئايەتتە دېگەندەك، يەنى ئاللا تائالا نېمە قىلدى سېنى؟ سىلى كېچىنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىش قىلىپ قويۇشنى ئاللا بىلدى. خىيانەت قىلىپ قويۇڭلار. ئۇنداق بولغاندىكىن سىلى يەڭلار، ئىچىڭلار، مۇشۇنداق ئاياللار مۇباشەرەت قىلىڭلار دېگەن گەپ. ئەمدى نېمە دېگەن گەپ بولدى؟ ھە، مۇشۇ قىلساق بولىدىكەن دېگەن گەپ بولدى. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاللا يەنە باشقا دېدى دەپ، يەنى يەڭلار، ئىچىڭلار شۇ كېچىدىكى ھەممىسىدە. مەيلى ئۇخلاپ قېلىڭلار، مەيلى نېمە بولسۇن، ئىپتار قىلغاندىن كېيىن يا ئۇخلاپ كەپسىلەر، يا كېچە ئۇخلاپ، بىر ئۇخلاپ قوپسىلەر، يا قانداق قىلساڭلار، يېگۈڭ كەلسە، يا ئايالنىڭ غېشىڭ كەلگۈسى كەلسە، شۇنى شۇ قىلساڭلارچۇ بولىدۇ. بۇ يەپ ئىچىش، مانا كۈن ئولتۇرغاندىن باشلاپ قاچانغىچە بولىدۇ؟ قاچانغىچە دەيدۇ. حتى يتبين لكم الخيط. يەنى يتبين دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ يظهر. ھەتتاكى ئاشكارا بولسۇن سىلى ئۈچۈن، مانا ئاق يىپ قارا يىپتىن. ئاق يىپ قارا يىپتىن ئاشكارا بولسۇنكى، ئۇ يىپ نېمىدىن ئىدى؟ تاڭدىن ئىدى. تاڭدىن ئىبارەت بولغان مۇشۇ تاڭنىڭكى كېچىسى قارا يىپ بولىدۇ. ئۇ نېمىسى؟ ئۇنىڭكى كۈندۈزنىڭ ئۆزى شۇنداق تاڭ يورۇغاندىكى يورۇق ئاق نەرسىنىڭ ئۆزى ئاق يىپ بولىدۇ. يەنى بۇ يىپ دەپ كۆرسىتىشى تاڭ ئېتىشنىڭكى ئۆزى دېگەن گەپ. تاڭ ئېتىپ يا ئاپئاق ياكى نېمە ئەمەس دېگەن گەپ بولدى. تاڭ شۇنداقلا ئاتتى. ئاتقاندىن كېيىن بۇ يەردە سۈبھى سادىق. تاڭنىڭكى ئۆزى ئىككى. ئەسلى پەجر دېگەن گەپنى يېرىلىپ چىقتى دېگەن گەپ. يەنى يېرىلىپ چىقتى دېگەن گەپ قاپقاراڭغۇ نەرسىنىڭ ئۆزىدىن، مانا ئاپئاق نەرسە كۈننىڭكى تەسىرىدىن ئاز قالغان ۋاقتىمىزدا ئايەت ئايدىڭ بولۇشنىڭ ئۆزى گويا قارا نەرسىنىڭ ئىچىدىن ئېتىلىپ چىققان گەپ. بۇ ئېتىباردىن شۇ تاڭنىڭكى ئۆزىنى ئەرەبچە نېمە دېدى؟ پەجر دېدى. نېمە دېدى ئۇنى؟ پەجر دېدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ كېچىنىڭكى تاڭ ئېتىش مەسىلىسى ئىككى دانە تاڭ بار. بىرسى سۈبھى كازىب دەيمىز. يەنە بىرسى سۈبھى نېمە؟ سادىق. سۈبھى كازىب دېگەن مۇشۇ رەسمىي تاڭ ئېتىشتىن بۇرۇن بولىدىغان كىچىككىنە بىر ئاپئاق ئايدىڭ بولۇپ قالىدۇ. بۇ ئاپئاق ئايدىڭ بولۇپ قالىدۇ. ئۇ سۈبھى نېمە؟ كازىب. بۇ يالغان نېمە؟ تاڭ. ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك يەڭلار، ئىچىڭلار. بىرىنچى نېمە؟ سۈبھى سادىق بولغان قەدەر دېگەن پەيغەمبەر ھەدىسى بار. ئەمدى ئۇ ئەمەس، ما يەردىكى رەسمىي كېچە دېگەن بىر سىزىق بولىدۇ، كۈندۈز دېگەن بىر سىزىق بولىدۇ، يەنى ئىنچىكە سىزىق دېگەن نېمە؟ نېمە؟ ھېلىقى يىپ دېگەن، يىپ دېگەن ئىنچىكە بولىدۇ. يەنى تاڭ يورۇق شۇنداق كۆرۈنىدۇ دېگەن گەپ. شۇ ۋاقىتتىن باشلاپ ئاندىن كېيىن نېمە قىلىڭلار؟ مانا، شۇ ۋاقىتقىچە يەڭلار. شۇ ۋاقىتقىچە يەڭلار. بۇ يەردە ئاللا تائالا بۇ كېچىنىڭ ئۆزىنى يىپقا، كۈندۈزنىڭ ئۆزىنى نېمىگە ئوخشاتتى؟ يەنە يىپقا ئوخشاتتى. بۇ يەردىكى يىپتىن مۇراد نېمە؟ شۇڭا بەزى ساھابىلەرنىڭ ئۆزى، بەزى ساھابىلەرنىڭ ئۆزى ئاشتاق قىپتىكەن. مۇشۇ ئايەتنىڭ چۈشۈشىدىن بۇرۇن، مىنەل پەجر دېگەن ئايەت، يەنى مۇشۇ كەلىمىنىڭ چۈشۈشىدىن بۇرۇن، مانا ئاق يىپ، قارا يىپتىن ئايرىلغان قەدەر يەڭلار دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پۇتىغا ئىككى يىپنى باغلاپ قويۇپ، شۇنىڭ بىلەن ئاق بىلەن قارا يىپنى شۇ ۋاقىتتا كۈن قاچانلىققا شۇ قارىسى ئاپئاقتىن ئايرىلغان ۋاقتىدا ئاندىن شۇ ۋاقىتتا يەپتىكەن. شۇڭا چۈشەنچە بولۇپ كەپتىكەن. ئاندىن كېيىن ئۇنىڭغا قارىتا ئاللا تائالا بۇ يەردە مەسىلە دېگەندەك ئۇ تاڭدىن ئىبارەت بولغان ئۇ ئەمەس. مەن ھېلىقى ما پۇچۇڭدىكى ئىشلىتىۋاتقان بۇ يىپ ئەمەس. تاڭدىن ئىبارەت بولغان، كېچە بىلەن تاڭدىن ئىبارەت بولغان بۇ يىپ بار. بۇ ئىككىسى بىر-بىرسىگە نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئوخشىغاندىكىن مەن بۇنى دېدىم دەيدۇ، شۇنىڭ بىلەن ئۇ توغرا ھالەتكە چۈشكەنىدۇ. مىنەل پەجر دېگەن گەپ ئەي سادىق. يەنى تاڭكى راستچىل تاڭ ئىدى. سۈبھى سادىق دەيمىز يەنى. بۇ. بۇ مىنەل پەجرى دېگەن گەپ باياندۇر. يەنى بايان ئىزاھلاپ بەرگۈچىدۇر. ئاق يىپنى ۋە قارا يىپنى. ئاق ۋە قارا يىپنى نېمە قىلىپ بەردى؟ ئىزاھلاپ بەردى. بۇ ئاق قارا يىپ نېمىدىن ئىدى دېسە، تاڭدىن ئىدى. يەنى دېمەك، ئاي، تاڭ شۇنداق يورۇغانما دېگەن گەپ. تاڭ يورۇپ بولۇپ بۇنداق ئەمەس، يا ئاپئاق ئايدىڭ بولۇپ بۇنداق شۇ ئەمەس. تاڭ ئاش يورۇدىما شۇنداق شۇ. ھازىر ئەمدى بىز ئۇنى ئانچە نېمىمىز يوق. چوڭ شەھەر ياشاۋاتقاندىن كېيىن چوڭ شەھەرنىڭ ئۆزىدە ھازىرقى دەۋرىمىزدە چىراغ جىق بولغان ئۇقۇلمايدۇ. ئەمما يېزا قىشلاقلارنىڭ ئۆزىدە چىراغ يوق يەرنىڭ ئۆزىگە قاراپ باقساق، رەسمىي ئاش تاڭنىڭ ئۆزى ئىككىنچى تاڭ يارغان شۇنداق سىزىق بۇنداق شۇنداق بولىدۇ. قاپقارا نەرسە قاپقارا، شۇ دەرھال ئاندىن تاڭ ئېتىپتۇ دەپ ئۇنىڭ ئۈچۈن بىلىمىز. ھازىر ئەمدى قولىمىزدا ھەممىمىزنىڭ نېمىسى سائىتى بار، بۇنداق چاپ قۇرىمىز. بۇ مەھزۇپتۇر دەيدۇ. مانا بۇ باياندۇر خەتتە، يەنى ئاق يىپقا ۋە قارا يىپ ئىدى ئۈچۈن نېمە ئۇ بايان دەيدۇ، مىنەل پەجرى. ئۇ نېمىدى؟ مەھزۇپتى. يەنى باش چۈشكەن ۋاقتىدا بۇ مىنەل پەجرى دېگەن گەپچۇ يوقتى دەيدۇ. كېيىن ئاندىن كېيىن مۇشۇنداق خاتا چۈشەنچە بولغاندىن كېيىن ئاندىن كېيىن ئايرىم بىر كەلىمىنىڭ ئۆزى شۇ جايغا چۈشۈپتىكەن. يەنى بۇ يەردە ئاق يىپ، قارا يىپ دېيىشنىڭكى ئۆزى مىنەل لەيل. كېچىدىن بولغان قارا يىپ. كۈندۈزدىن بولغان نېمە؟ ئاق يىپ. بۇ دەيدۇ. يەنى ئوخشاتتى ئاللا تائالا دەيدۇ، شەببەھە. ئوخشاتتى ئاللا تائالا ئاقتىن ئاشكارا بولغان نەرسىنى ۋە ئانداق بىر نېمەسىكى سوزۇلىدۇ، ئۇ نەرسە شۇ تاڭ بىلەن ئۇ نېمىدىن ئىدى؟ قاراڭغۇدىن ئىدى. قاراڭغۇدىن سوزۇلغان، غەپش دېگەن نېمە؟ قاراڭغۇ. مەن سوزۇلغان نەرسىنى ئىككى يىپقىكى بىرسى ئاق، يەنە بىرسى نېمە؟ قارىغا ئوخشاتتى، نېمىگە؟ سوزۇلۇش جەھەتتە. سوزۇلۇش جەھەتتە بىرسى ئاق بولدى، سوزۇق مۇنداق چوڭ، ئىنچىكە مۇنداق تەرەپتىن مۇنداق ئوتتۇرا ئۇزۇن. بۇ يەنە قارا نېمىمىز شۇنداق ئۇزۇن بولىدۇ شەرق تەرەپتە. مانا مۇشۇنىڭ نېمە قىلدى، ئۇنى ئوخشاتتى. قانداق يىپنىڭ ئۆزى شۇ ئىنچىكە بولغاندەك، تاڭنىڭ ئېتىشىمۇ قاپقاراڭغۇدا ئايرىلىپ چىقىپ، تۈپتۈز مۇشۇنداقچۇ بولىدۇ. يەنى شۇڭغىچىلىكچۇ يەڭلارچۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ۋاقىتقىچە يەڭلار دېگەن گەپ ئىپتار قىلغاندىن تارتىپ، مانا مۇشۇ تاڭ ئاتقان قەدەر، يەنى بىز تاڭ سۈزۈلگەن قەدەر دەيلى، شۇ ۋاقىتقا قەدەر نېمە قىلىمىز، ئۇنى يەيمىز. بۇ يەردە كۇلۇ ۋەشرابۇ دېگەندەك يۇقىرىقىدەك ئۇنداق نېمە ئەمەس، پەرز ئەمەس. يەنى بۇنىڭغا قارىتا ئەمدى يەنە ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى نېمە دەيدۇ دېسە، بۇ يەردە چىققان بۇ ئايەتكە ئاساسەن، بولۇپمۇ رامىزاننىڭ ئۆزىدە مۇشۇ ئىپتار قىلىپ بولغاندىن كېيىن ئۇنىڭدىكى زورلۇق يېيىشنىڭ ئۆزى ناھايىتى مۇھىم دەيدۇ. بۇ ئەمەلنىڭ ئۆزى مۇباھ بولسىمۇ، لېكىن ئاللا تائالا كۇلۇ ۋەشرەبۇ دەپتۇ. دېگەندىكىن مۇشۇ بۇ ئايرىلىققا ئاساسەن، جەزمەن ئۇ ئادەمنىڭكى تاڭ ئېتىشتىن بۇرۇن زورلۇق يېيىشى نېمە ناھايىتى ياخشى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ زورلۇقنىڭكى ئۆزىدە بەرىكەت بار دېگەن. نېمە بەرىكەت بار؟ نېمە دېگەن گەپ؟ نېمە قىلى؟ روزا تۇتقان ۋاقتىدا جەزمەن تاڭ ئېتىشتىن بۇرۇن زورلۇق يەڭ. نېمىشقا قانداق بەرىكەت بار؟ چۈنكى ئۇ ئادەم، مانا ئۇ زورلۇق، ئۇ نەرسە كېرەكنى يېمەك ئىچمەكنى يېگەن بولسا، كۈندۈز كەچكە ئىشلەپ تۇرغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم، ۋاي، مەن ئاجىزىپ كەتتىم، يا بىر نەرسە بولدۇم دېمەستىن، شۇ روزا تۇتمىغان ۋاقتىدىكىدەك ئۇ ئىشنى نېمە قىلغان گەپ، ئۇنى قىلالايدىغان گەپ. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ چاغدا زورلۇق بىر نەرسە يېمىگەن بولسا، كۈندۈز كەچكىچە ئىشلەپ بىر نەرسە قىلىپ قالغان بولسا، ئۇ ئاجىزىشىپ قالىدۇ. يۇۋاشلاپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن ئۆزىنى ئىشتىن نېمە قىلىدۇ ئۇ چاغدا دېگەندەكچۇ ئۇنىڭ ھۆددىسى چىقالمايدۇ. چىقالمىغاندىكىن بۇنىڭ بىلەن نېمە بولدى؟ زىيان بولدى يەنى. يەنى ئانداق شۇ بەرىكەت بولدى. شۇ پەيغەمبەر دېگىنى شۇ. ئەمدى ئاندىن كېيىن ئەمدى مانا مۇشۇ يەڭ ئىچىڭلار مۇشۇ تاڭ ئاتقان قەدەر دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە دېدى؟ تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلىش كېرەك؟ تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن يەش، يېيىش، ئىچىش، شۇنىڭدەك جىما قىلىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى ئۇنىڭدىن كېيىن ئەمدى ئەر-ئايال بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا جىما دېگەن چوڭ ئىشنى قىلماي، ئۇنىڭدىن باشقا ئۇ ئىشنىڭكى ئۆزىنى ئەگەر بىر يەردە تۇرۇپ ئۆينى قىلىپ، كۈندۈز ئۇخلاپ مۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە، ئەگەر ياش بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ياش بولمىسا ئۆزىنىڭكى ياكى نەپسىگە ئىگە تۇتۇپ بولالايدىغان بۇنداق بىر كىشىلەر بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس. ئەمما يېڭى توي قىلغان ياكى ياشلار بولغان بولسا، ئۆزىنىڭكى نەپسىگە ئىگە بولالمايدىغان بۇنداق بىر ئادەم بولغان بولسا، رامىزاننىڭكى كۈندۈزلىرىنىڭ ئۆزى بىر يەرگە كىرىپ مۇنداق يېتىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ دەيدۇ. چۈنكى ئۇ ئىش قانداق بولىدۇ؟ بۇ ئىش ئېھتىمالى يۈكسەك. يۈكسەك بولغاندىن بۇ ئىشنى قىلىشنىڭ ئۆزى بىللە مۇنداق بىر يېتىپ ياكى ئۆيى بىرىنى تۇتۇپ ياكى بىر ئىش مۇنداق بولۇشنىڭ ئۆزى بۇ نېمە؟ بۇ نېمە؟ مەكرۇھ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمما يېشى چوڭىيىپ قالغان، ئۇ چاغدا ئۆزىنىڭ نەپسىگە ئىگە بولغان بولسا، ئۇ چاغدا نېمە؟ شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ ھەدىسى شۇ بار. مەسىلە شۇنداق قىلدىغۇ دەپ ئائىشەم سورىسا، نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مەن بولسام ئۆزۈمنىڭ نەپسىگە بەك ئىگە بولغان ئادەم. ئۆزۈمنىڭ نەپسىگە ئىگە بولالايمەن دېدى. ئاندىن كېيىن قانداق قىلىڭ دېگەندىن كېيىن، شۇ تۇتقان ئاشۇ روزاڭنىڭ ئۆزىنى تاڭ ئېتىپ بولغاندىن كېيىن تاماملاشتۇرۇڭلار كەچكىچىلىك. يەنى شۇ كۈننىڭكى كېچە بولىدۇ، شۇ كۈن ئولتۇرغان قەدەر داۋاملاشتۇرۇڭلار. يەنى شۇ كېچىنىڭكى كىرگەن قەدەر. نېمە بىلەن كىرىدۇ؟ كۈننىڭ ئولتۇرۇشى بىلەن. كۈننىڭكى ئولتۇرۇشى بىلەن ئاشۇ كېچىنىڭ ئۆزى كىرىدۇ. شۇڭغىچە نېمە قىلىڭلار؟ يەڭ، نېمە قىلىڭلار؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نەرسىلەرنى، شۇ روزىنى يېمەسلىكنى تاماملاپ، ئاندىن كېيىن روزىنى تاماملاڭلار ئۇ چاغنىڭ ئۆزىدە، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. لېكىن دېگەندىن كېيىن، ئەمدى كۆپ ۋاقىت ئۆزىدە مانا ئېتىكاپ دەيدىغان بىر ئىبادەت بار. بۇ بولۇپمۇ رامزاندا بولىدۇ. بۇ رامزاندا بولغاندىن كېيىن بۇنىڭكى سۈننەت، بەزىلەر سۈننەت مۇئەككەدە دەيدۇ. ئەمدى بۇ ئېتىكاپنىڭ ئۆزى ئەسلى لۇغەت مەنىسى تۇرۇش، بۇ يەردە مۇستەھكەم تۇرۇش دېگەن گەپ. بۇ تۇرۇشنىڭ ئۆزى مەيلى يېرىم سائەت بولسۇن، يەنى 10 مىنۇت، 10 مىنۇت، 5 مىنۇت، بۇ ئېتىكاپ دېسە، بۇ ئەرەبچە ئىئتەكەفە ياكى ئەقامە، يەنى تۇردى دېگەن مەنىدىچۇ بولىدۇ. بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسى ئېتىكاپ دېگەن گەپ، يەنى بىر ئادەم، مەن مۇشۇ مەسچىتتە، ئېتىكاپنىڭ ئۆزى مەسچىت بولىدۇ، مەسچىتتىن باشقا يەردە ئېتىكاپچى بولمايدۇ. مەسچىتنىڭكى مەسچىت بولۇشى ئۈچۈن بەش ۋاق ناماز ئوقۇيدىغان، بەش ۋاق ناماز ئوقۇلىدىغان مەسچىتچۇ بولۇشچۇ كېرەك. بۇنداق يەردە ئاندىن كېيىن ئېتىكاپ قىلىش نېمە دۇرۇس. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئەمدى ئېتىكاپنىڭ ئۆزى مەسچىتتە قىلغاندىن كېيىن شۇ مەسچىتنىڭ ئىچىدە بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىزدا ئوخشىمىغان ئىختىلاپ بار. بىزنىڭكى ھەنىفىي مەزھەپتە ئېتىكاپنىڭ ئۆزى بىر كېچە-كۈندۈز. ئەڭ ئاز. بەزىلەر دەيدۇ، بىر كېچە دەيدۇ، يا كۈندۈز دەيدۇ، بەزىلەر 1-2 سائەت بولسۇن مەيلى. ئۆزى نىيەت قىپلا، مەن ھازىر ئاللاغا يېقىن بولىمەن دەپ ئاللا مۇشۇنداق بۇيرۇپتۇ، مەن ئېتىكاپ قىلىپ، مەن ئولتۇردۇم مەسچىتتە دەپ زىكىر تەسبىھ ئېيتىپ، مۇشۇنداق مەن نەپىل ئىبادەتنى قىلىپ، قۇرئان ئوقۇپ، مۇشۇنداق ناماز ئوقۇپ قالغان بولسا، بۇ نېمە بولىدۇ؟ ئېتىكاپ بولىدۇ. ئۇنىڭكى ئازىنىڭكى نېمىسى يوق. مۇئەييەن بىر نەرسىسى يوق. 1-2 سائەت ئولتۇرامدۇ، 4-5 سائەت ئولتۇرامدۇ. ئاشۇنىڭ ھەممە نېمە دەيمىز ئۇنى؟ ئېتىكاپ دەيمىز شەرئىيدە دەيدۇ. يەنى شەرئىيدە ئېتىكاپ شۇ. شەرئىيدە مانا ئاللاغا مەن يېقىن بولىمەن دېگەن نىيەت مۇھىم. نىيەت قىلىش ئارقىلىق بۇ ئادەم مەسچىتتە تۇرغان بولسا ياكى ئەڭ تۆۋەن بىر كېچە-كۈندۈز ياكى بىر قانچە سائەت، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى ئېتىكاپچى بولىدۇ. نېمە بولىدۇ؟ ئېتىكاپ بولىدۇ. ئەمدى ما ئايەتنىڭ ئۆزىدە ئېتىكاپنىڭ گېپىنى قىلىشى. چۈنكى ئېتىكاپنىڭكى كۆپىنچىسى رامزاندا بولىدۇ. نېمە بولىدۇ؟ رامزاندا بولىدۇ. رامزاندا بولغاندىن كېيىن ئاللا تائالا يۇقىرىدا كۈندۈزى بۇ ئىشلارنى قىلماي، يېمەك، ئىچىش، يېيىش، ئىچىش، جىما قىلىش دېگەن ئىشنى قىلماي، كېچىسى قىلساڭ بولىدۇ دېگەندىن كېيىن، ئەمدى بىر ئادەم ئېتىكاپ قىلىپ قالسا، ئېتىكاپ قالسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ئەر ئايال قانداق قىلدى، بىر قىلدى، ياكى بولمايدۇ، ئەرنىڭ ئۆزى مەسچىتتە تۇرۇپ قىلىپ قالسا، كېچىسى كىرىپ، مۇشۇنداق بىر بولىدىغان ئىش بار، ئۆيگە كىرىپ مۇشۇنداق قىلغان. شۇ ۋاقىت بوپتىكەن. شۇنى ئەمدى ئاللا تائالا بۇنىڭكى ئىشنىڭكى ئۆزى ئېتىكاپتا ما ئىش، يەنى جىما قىلىشنىڭ ئۆزى بولمايدۇ دەپ ئايەتتە مۇشۇنداق دېيىشى شۇ. نېمە دەيدۇ ئاللا تائالا؟ سىلەر جىما قىلماڭلار سىلەر ئاياللىرىڭ بىلەن. ۋاھالۇكى سىلەر ئېتىكاپ قىلغۇچى، تۇرغۇچى تۇرىسىلەر مەسچىتلەردە. مەسچىتتە ئېتىكاپ تۇرغان ۋاقتى ئۆزىدە كۈندۈزىغۇ قەتئىي بولمايدۇ. مانا رامزاندا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا ئاشۇ كېچىسىنىڭكى ئۆزىدىمۇ، مانا كېچىسىنىڭ ئۆزىدە قانداق قىلىشقا، ئايالىڭغا يېقىن بىرداشلىق قىلىشقا قەتئىي بولمايدۇ. ھەرگىزچۇ قىلمايسىلەر، دەپ ئاللا تائالا مۇنى نېمە قىلىۋاتىدۇ؟ توسۇۋاتىدۇ. ئەمدى، ۋەئەنتۇم ئاكىفۇنە فىل مەساجىد. ئېتىكاپ مەسچىتتە بولىدۇ. ھەرگىز باشقا يەردە بولمايدۇ. مەيلى، ئۇ بىر يەردە چوڭ بىر يىغىن زال بولسۇن ياكى نېمە قىلغان يەر بولسۇن ياكى مەدرىسە بولسۇن، بولمايدۇ. پەقەت مەسچىت. چۈنكى ئاللا تائالا فىل مەساجىدى شۇ دېدى. فىل مەساجىدى دېگەندە بۇ مۇتەئەللىقتۇر نېمىگە؟ مانا. ئاكىفۇن دېگەن گەپ مۇقىمۇنە بىنىيەتىل ئېتىكاپ دەپتۇ. يەنى تۇرغۇچىلار ئىدى، نېمە؟ ئېتىكاپنىڭكى نىيىتى بىلەن. ئېتىكاپتا نىيەت بەك مۇھىم، پەرز. مەسچىتتە تۇرۇشى بولۇشى كېرەك. بۇ ئىككىنچى پەرز. مانا مەساجىدتە دەيدۇ ئەمدى. دېگەن ئەمدى فىل مەساجىد دېگەن گەپ، بۇ يەردە ئىمام سۇيۇتى دەيدۇ، مۇتەئەللىقۇن بى ئاكىفۇن. يەنى مەسچىتلەردە مۇباشىرەت قىلماڭلار سىلەر شۇ ئاياللىرىڭ بىلەن، ۋاھالۇكى سىلەر مەسچىتلەردە تۇرغۇچىدۇر. يەنى مەسچىتلەردە تۇرۇۋاتقان ۋاقىتتا دېگەن گەپ. يەنى ئېتىكاپ قىلغان ۋاقتىڭىزدا مەسچىت قىلىپتىڭلار، بۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ مۇباشىرەت قىلساڭ بولمايدۇ دېگەن گەپ. ئەمما بۇنى ئاپىرىپ فىل مەساجىد دەپ قويسا، ئۇ چاغدا ئانىغا مۇباشىر مۇئادان قانداق بولۇپ تەئەللۇق قىلسا؟ مەن مۇباشىر قىلماڭلار شۇ ئاياللىرىڭ بىلەن، ۋاھالۇكى تۇرغۇچىدۇرسىلەر، نەدە مۇباشىر قىلماڭلار؟ مەسچىتتە. مەسچىتتە مۇباشىرە قىلماڭلار، ئەمما ئۆيدە قىلساڭلارچۇ بولىدۇ دېگەن گەپ چىقىپ قالىدۇ. شۇڭا بۇ يەردە، شۇڭا ئىمام سۇيۇتى بۇ يەردە فىل مەساجىدنىڭ مۇتەئەللىقىنىڭ ئۆزى ئاكىفۇنغا قىلىشى شۇ. يەنى مەسچىتتە تۇرغان ۋاقىتتا ئېتىكاپ قىلماڭ، مەسچىتتە كۈندۈزى كېچىلىك قانداق ۋاقىتتا مېنىڭ ئايالىڭلار بىر يەرگە كېلىشكە بولمايدۇ دېدى. ئەمدى دېيىشى بۇ بىر نەھىدۇر. كىم ئۈچۈن؟ مانا ئاندا بىر كىشى بىر ئادەم چىقتى، ۋاھالەنكى ئۇ ئېتىكاپ قىلغۇچى ئىدى. ئېتىكاپ قىلغان يەردىن چىقىپ، چىقىپ ئاندىن كېيىن ئۆيگە بېرىپ شۇنىڭ ئايالى بىلەن نېمە قىلدى؟ جىما قىلىۋېتىپ، ئاندىن كېيىن قانداق قىلدى ئۇلار؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى يەنە مەسچىتكە يېنىپ كەتتى. مانا ما گەپنىڭ ئۆزى ئاشۇنىڭغا نېمە دېيىلگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن فىل مەساجىدنىڭ ئۆزى ئەل ئاكىفۇن دېگەنگە مۇتەئەللىق، ھەرگىز ۋەلا تۇباشىرۇھۇننە دېگەن ئايەتكە نېمە ئەمەس، مۇتەئەللىق ئەمەس. بۇ كەلىمە مۇتەئەللىق ئەمەس. ئەگەر ھازىر دېگىنىمىزدەك ۋەلا تۇباشىرۇھۇننە دېگەن يەرگە كەلگەن قالسا قانداق بولىدۇ؟ سىلەر مۇباشەرەت قىلماڭلار، سىلەر ئاياللىرىڭلار ئېتىكاپ قىلغان ھالەتتە مەسچىتتە قىلماڭلار. مەسچىتچۇ مۇباشەرەت قىلماڭلار، ئەمما ئۆيدە قىلساڭچۇ بولىدۇ دېگەن چىقىپ قالىدۇ. لېكىن فىل مەساجىدنىڭ ئۆزىدە ئاكىفۇن مۇتەئەللىق قانداق چىقىدۇ؟ سىلەر ئاياللىرىڭ بىلەن مانا ئېتىكاپ قىلغان ھالەتتە، تۇرغان ھالەت مەسچىتتە. مەسچىتتە تۇرغان ۋاقتىدا دېگەن، يەنى مەسچىتتە ئېتىكاپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇنداق ئىشنى قىلماڭلار، كېچە بولامدۇ، كۈندۈز بولامدۇ، قەتئىيچۇ قىلماڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ. تىلكە ھۇدۇدۇللا. مانا ئاشۇ، مانا يۇقىرىدا دېگەن نېمە؟ يۇقىرىقى ئاشۇ ھۆكۈمنىڭكى ئۆزى. قانداق؟ مانا شۇ ئاللا تائالانىڭكى ئاسان قىلىپ، مانا كۈن ئولتۇرغاندىن كېيىن تاڭ ئاتقۇچە بولغان شۇ ئىزدەن يېيىش، ئىچىش، جىما قىلىش، ئۇنىڭدىن كېيىن ئېتىكاپ بولغان ۋاقتىدا مەسچىتنىڭكى، ئېتىكاپ قىلغان ۋاقتىدا مەسچىتنىڭ ئىچىدە تۇرۇش، نىيەت قىلىپ، قۇربەتنىڭكى نىيىتى بىلەن، ئۇنىڭدىن كېيىن جىما قىلماسلىق دېگەن ئاللا تائالانىڭ نېمىدۇر؟ ئۇ سىزىقىدۇر. يەنى ھۇدۇدىدۇر. ئەمدى ئەھكامى مەزكۇرە دەيدۇ، يۇقىرىدا بىر مۇنچە ھۆكۈمچۇ چىقتى. بۇ ئاللانىڭكى نېمىسى؟ ھۇدۇدى. ئەمدى ھەددۇ دېگەن نېمە گەپ؟ چېگرا دېگەن گەپ. ئەسلى سىزىق بۇ يەردە تەرىپ قىلىپ، ما مېنىڭكى يېرىم دەپ مۇنداق سىزغان يەرنى ھەد دەيدۇ. بۇ يەردە ئاللانىڭكى ھۇدۇدى دېگەن گەپ، يەنى ئاللا تائالانىڭكى مۇشۇ قىسمى بولمايدۇ دەپ ئۆزىگە ئائىت بولغان بىر سىزىق دېگەن گەپ بولىدۇ. بۇنى دەيمىز نېمە؟ بۇ ئاللا تائالانىڭكى ھۇدۇدى دېگەن، بۇ ئاللا تائالانىڭكى توسقان ۋە بۇيرۇغان ھۆكۈملىرىدۇر. بۇ نېمە؟ ئاللانىڭ ھۇدۇدى. يەنى ھەددەھا. مۇئەييەن قىلىپ بەركەتتى ئاللا تائالا بۇ يۇقىرىقى ھۆكۈمنى ئۆزىنىڭكى بەندىلىرى ئۈچۈن نېمە قىلدى؟ ھەد قىلىپ بەركەتتى. يەنى سىزىق قىلىپ، مۇشۇ پاسىل قىلىپ، مۇشۇ نېمە قىلدى؟ بەركەتتى. نېمىشقا؟ تاشۇكى ئۇلار تۇرغاي شۇ ھۆكۈمنىڭكى قېشىدىچۇ تۇرغاي. پاسىل قىلغاندىن كېيىن، ھە، ما مېنىڭكى نېمە؟ تېمىمنىڭ ئىچى، ما تام مېنىڭكى، ما چېگرا مېنىڭكى دېگەندىن كېيىن، ما يەر مېنىڭ چېگرام دېگەندىن كېيىن، ئۇ چاغدا نېمە دېگەن گەپ؟ سەن ئا يەردىچۇ ما يەرگە كەلمە، مۇشۇ يەردە تۇرۇپ قال دېگەن شۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، يۇقىرىقى شۇ ھۆكۈمنىڭ ئۆزى نېمە؟ ئاللا تائالا تەرەپتىن بەركەتكەن مۇسۇلمانلارغا قارىتىلغان نېمە؟ ھۆكۈم. دەرھال نېمە دېگەن بولسا، شۇ يەرنىڭ ئۆزىدە يېمەڭلار، ئىچمەڭلار، جىنسىي مۇناسىۋەت قىلماڭلار. بۇ ئىشنىڭ ئۆزى كۈندۈزىچۇ يېمەڭلار، كەچسە يېسەڭلار بولدى دېدى. كەچسە ئەگەر كۈندۈزنىڭ ئۆزى بۇ ئادەم يەپ قالغان بولسا، ئۇ چاغدا قەستەن يېگەن بولسا، ئۇ ئادەمنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ ئۇنىڭكى جىنايىتى ئېغىر بولۇپ، ئەگەر ئىنكار قىلىپ يېگەن بولسا، ئۇ چاغدا كاپىر. چۈنكى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى روزىنىڭ ئۆزى نېمە ئۇ؟ بەش رۇكۇننىڭكى تۆتىنچىسى. رۇكۇن دېگەن نېمە؟ تۈرك. ئەگەر ئۇ بولمىسا، شۇ بولمايدۇ دېگەن گەپ. ئەمما ئۇقماي قىپتۇ يا مەجبۇر قىپ قاپتۇ يا بىر ئىش، ئۇ باشقا ئىش ئەمدى. ئانداق بولغاندىكىن، ئاللانىڭكى مانا بۇ نېمىسى ھۇدۇدى. يەنى ئاللا تائالانىڭكى چېگرىسى بولغاندىكىن، مانا مۇشۇ تۇرسۇن دەپ نېمە بولغاندىكىن، فەلا تەقرەبۇھا. ھەرگىز ئۇ نېمىگە، چېگرىگە يېقىنلاشماڭلار. دەيدۇ ئەمدى. فەلا تەقرەبۇھا دېگەن گەپنىڭ ئۆزى مۇبالىغىراقتۇر. لا تەتەدۇھا. مانا، لا تەتەدۇھا دېگەن نېمە؟ بۇنىڭدىن بەك مۇبالىغە. يەنى لا تەتەدۇھا ئۇنىڭ بىلەن يەنە بىر ئايەتتە نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىبارەت كەلتۈردى. يەنە بىر ئايەتتە ئۇ ۋەلا تەقرەبۇھا دېمەي، ۋەلا تەتەدۇھا دەپ نېمە بار؟ لا تەتەدۇھا دېگەن ئايەت بار. ئاشۇ مىراس مەسىلىسى ئۈستىدە. سىز بۇ چېگرىدىن ئۆتمەڭلار، تاجاۋۇز قىلماڭلار دېگەن بار. ئەمما مانىدىچۇ، بۇنىڭدىن يېقىنلاشماڭلار دېدى. يېقىنلاشماڭلار دېگەن گەپ بىلەن تاجاۋۇز قىلىپ ئۇ يەردە ئۆتمەڭلار دېگەن گەپنىڭ ئىككىسىنى سېلىشتۇرساق، بىزنىڭ ئەقلىمىز بويىچىمۇ لا تەقرەبۇھا دېگەن نېمە؟ بۇنىڭكى، بۇ بەك مۇبالىغە، بۇ توسۇشتا. چۈنكى ئۇ ئىشقا ئايەردە تۇرسۇن، قىلىشنىڭ ئۆزى، يەپ ئىچىپ قىلىش، جىما قىلىشنىڭ ئۆزى كۈندۈزلىرى ۋاقتىمىزدا ھەتتاكى ئۇنىڭغا يېقىن بولىدىغان ئىشنىمۇ شۇ ھەرگىز قىلماڭلار. قانداق؟ شۇڭا بۇنىڭغا قارىتا كۈندۈزنىڭ ئۆزىدە ئەر-ئاياللار بىگەر، ئايەتتە دېگىنىمىزدەك، ئاشۇنداق يېتىپ قالغان بولسا، ئۆزىنىڭكى شەھۋىتىگە ئىگە بولالمايدىغان ياشلار، يېڭى توي قىلغان كىشىلەر رامىزان بولۇپ قالغان بولسا، شۇ بىللە ياتمىسۇن دەيدۇ. شۇ مەكرۇھ دەيدۇ. نېمىشقا؟ ھارام بولغان ئىش شۇ بولۇپ قالىدۇ. شۇ بۇ يەردە يېقىن بولماڭلار، يېقىن كەلمەڭلار دېگىنى شۇ، مۇشۇ نېمە، مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت دەيدۇ ئەمدى. ئەمما يەنە بىر ئايەتنىڭ ئۆزىدە سۈرە نىسادا بار. لا تەتەدۇھا دېگەن شۇ، تىلكە ھۇدۇدۇللا فەلا تەتەدۇھا. مانا ئاشۇ ئاللانىڭكى سېرىق سىزىقىدۇر. ئۇنداق بولغاندا بۇ سىزىقنىڭ ئۆزىدىن سىلەر نېمە قىلىپ كەتمەڭلار، ئۇنىڭ يەرسىگە ئۆتۈپ كەتمەڭلار دېگەن گەپ. ئۆتۈپ كەتمەڭلار، ئاندىن مۇنداق قىلساڭ بولىدۇ. شۇڭا زىنا مەسىلىسى نېمە دېدى ئاللا تائالا؟ زىنانىڭ ئۆزىنى ھارام دېدى. شۇنداقمۇ؟ زىنانىڭ ئۆزىنى ھارام دېدى. پاھىشەتەن ۋە سائەت سەبىلا. ئۇ ناھايىتى سەت قىلىق، بەك سەت قىلىق، ناچار قىلىق دېدى. فەلا تەقرەبا. ئۇنىڭغا يېقىنلاشماڭلار دېدى. يېقىنلاشماڭلار دېگەندىكى شۇ ئېتىبار بىلەن زىنانىڭكى ئەسلى چوڭ شەركى ھارام. ئۇنىڭكى ئالدىدا بولغان شۇ يات ئەرنىڭكى، يات ئايالنىڭ بىر-بىرسىگە شەھۋەت بىلەن قارىشى، تۇتۇشى، بىر يەردە تۇرۇشى، شۇ گەپلىشىشنىڭ ئۆزى شەھۋەت بىلەن نېمە ئۇ؟ ئۇنىڭغا يېقىنلىشىشنىڭ سەۋەبى شۇ. يېقىنلىشىپ قالسا ئۇ ئىش بولۇپ قالىدۇ. شۇ ئۇنىڭ ئۈچۈن قىلماڭلار دېگەن گەپ. ئۇنىڭدىن ئۇ زىنا قىلماڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، يېقىنلاشماڭلار دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ بەك، نېمە؟ كۈچلۈكنى بىلدۈرۈش شۇ ئەمدى. ۋەلا تەقرەبۇ زىنا ئىننەھۇ كانە پاھىشەتەن ۋە سائە سەبىلا. زىناغا يېقىنلاشماڭلار دېدى. ئۇ نېمە دېمىدى؟ زىنا قىلماڭلار دېمىدى. زىنا قىلماڭلار دېگەن بولسا، ئۇ چاغدا مانا ئەر ئاياللارغا، ئەر ئايال بىلەن يات ئەر، يات ئايال بىلەن بىللە، يا ئايالنىڭ ئۆزى يات ئەر بىلەن ئەرنىڭ ئۆزى يات ئايال بىلەن بىر يەردە گەپلىشىپ، تۇتۇشۇپ، كۈلۈشۈپ، يالغۇز قېلىپ قىلسا بولاتتى. بۇنىڭغا قارىتا شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاشۇ زىنانى ئىككى خىل بۆلۈپ، بىرسى چوڭ زىنا، يەنە بىرسى نېمە؟ كىچىك زىنا. ئۇ كىچىك زىنا نېمە دېدى؟ قولدا تۇتقان، كۆزدە قارىغان، پۇتتا ماڭغان دېگەندەك، مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزىنى قولدا سىلاپ، مۇشۇنداق ئاغزىدا دەپ، مۇشۇنداق قىلغان ئۆزى ئاشۇ لەززەت سەۋەبىدىن. بۇنى نېمە دېدى؟ ئۇنى زىنا دەپ ئەكەتتى. نېمە ئۇ زىنا؟ كەزالىكە يۇبەييىنۇللاھۇ ئاياتىھى لىنناسى لەئەللەھۇم يەتتەقۇن. شۇنىڭغا ئوخشاش، قانداقكى سىلىگە يۇقىرىدا زىكىر قىلغان، بايان قىلىنغاندەك، شۇنىڭغا ئوخشاش مانا ئاللا تائالا نېمە قىلىدۇ؟ بايان قىلىۋاتىدۇ ئۆزىنىڭكى ئايەتلىرىنى ئادەملەر ئۈچۈن. مانا مۇئمىن مۇسۇلمانلار ئۈچۈن بۇ ئايەتنى مانى يەڭلار، مانى ئىچمەڭلار، مۇنداق قىلىڭلار دەپ يۇقىرىدا ئايەتلەردە شۇ مۇشۇنى بايان قىلدى. قانداق قىلىپ بايان قىلدى؟ نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ لەئەللەكۇم، لەئەللەھۇم يەتتەقۇن. ئىنسانلارنىڭ ئۆزى مانا تەقۋا بولسۇن دەپ. يەنى تەقۋا بولسۇن دېگەن گەپ، مانا شۇ ئىنسانلارنىڭ ئۆزى ئاللانىڭكى ھارام قىلغان نەرسىنى ئۆزىدىن، ئۆزىنى ساقلىسۇن، مۇداپىئە قىلسۇن. مۇداپىئە قىلىپ ساقلاشنىڭ ئۆزى نېمە بىلەن بولىدۇ؟ يەنى ئاللانىڭكى بۇيرۇغىنى قىلىش ۋە ئاللانىڭكى توسقان ئىشىنى شۇ نېمىنى يېنىش. شۇ قىلىش بىلەن يېنىشنىڭكى ئىككىسى بىر مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن مانا دوزاخقا كىرىپ قېلىشتىن سېپىل. نېمە؟ ۋىقايەت. سېپىل بولغاندىكىن، مانا ئاشۇنى ئۆزۈڭ سېپىل قىلىپ مۇستەھكەم تۇتۇپ، قەتئىي ھارامنى قىلماي، مانا قەتئىي بۇيرۇغان نەرسە قەتئىي قىلىپ، مۇشۇنداق سېپىل قىلساڭ، ئاندىن كېيىن ئاللانىڭ ئازابىدىن سەن ئۆزۈڭنى قوغداپ قالىسەن. قوغداپ قېلىپ، مانا ئۇ دۇنيا، بۇ دۇنيادا ئاللانىڭ ئازابى بولۇشىدىن شۇ ساقلىنىپ قالىسەن. ئەگەر ما دۇنيا ئىسلام ھاكىمىيىتى بولغان بولسا، زىنا ۋە ئوغرىلىق قىلغان بولسا، ئۇ بىلەن جىنايەت جازا بار. مانا ئۆلگەندىن كېيىنچۇ ئۇنىڭكى ئوتتا كىرگەن جىنايەت بار. بۇنىڭدىن ساقلىنىش ئۈچۈن مانا مۇشۇ ئىش ئۈچۈن نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىش، قانداق نەرسە توسقان بولسا يېنىش. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن تەقۋا بولۇشۇڭ ئۈچۈن ئاللا شۇڭا بىر-بىرلەپ نېمە قىلسا بۇ يەردە بايان شۇ قىلىۋاتىدۇ. شۇ بويىچە ئەمەل قىلىڭلار دەيدۇ. ۋەلا تەئكۇلۇ ئەمۋالەكۇم بەينەكۇم بىل باتىلى ۋەلا تۇدلۇ بىھا ئىلەل ھۇككامى لىتەئكۇلۇ فەرىقەن مىن ئەمۋالىن ناس بىل ئىسمى ۋە ئەنتۇم تەئلەمۇن. يېمەڭلار، ھەي مۇئمىنلار، سىلىنىڭكى ماللىرىڭنى، سىلىنىڭكى ئوتتۇراڭدا، سىلىنىڭ ماللىرىڭنى شۇ يېمەڭلار. نېمە بىلەن؟ باتىل بىلەن يېمەڭلار. ۋە ئاپارماڭلار، تاشلىماڭلار سىلەر شۇ ماللارنىڭ ئۆزىنى نېمىنىڭكى، ھاكىملارنىڭ قېشىغا نېمە قىلماڭلار، ئاشۇ قېشىغا باشلىماڭلار، تاشلىماڭلار. نېمىشقا؟ تاشۇكى يېگەيسىلەر، ئادەملەرنىڭ ماللىرىدىن بىر پارچىنى شۇ يېيەيمەن دېسە. يەنى ئادەمنىڭ ماللىرى بىر پارچە يېۋالاي دەپ، ھاكىمنىڭ قېشىغا ئاپىرىپ، ئاشۇ خاتا گۇۋاھ ياكى ئىسپات ئاشۇنى كەلتۈرۈش ئارقىلىق بۇنداق ئىشنى چوق قىلماڭلار. مانا، ئىسىم بىلەن، مۇنداق يېۋېلىش ئۈچۈن ئۇنداق قىلماڭلار. گۇناھ بىلەن. ۋاھالۇكى سىلەر نېمە قىلىپ تۇرسىلەر بولمىسا ئۇنى بىلىپ چۇ تۇرسىلەر باتىل بولىدىغانلىقىنى. بۇنداق قىلغان بىر ئىشنى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەردە چۇ نېمە قىلماڭلار. بۇنداق بىر ئىشنى قىلماڭلار، ھەي مۇئمىنلار! دەپ، مانا ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق چۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى ما ئايەتنىڭ ئۆزىدە، مەن ئاخىرىنىڭكى ئۆزىدە مەن رامىزان توغرىلىق گەپ قىلدى، ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا ما ئايەتنىڭ ئۆزىنىچۇ دەيدۇ ئەمدى. دېيىشنىڭ ئۆزىدە بۇ رامىزاننىڭكى مەقبۇل بولۇشى، مانا كاتتا ئۇلۇغ بىر نېمە ئاي. مانا مۇشۇنداق بىر قۇرئان چۈشكەن ئاي. ئاينىڭ ئىچىدە شۇنداق تۇرغان بىر ئادەمنىڭ ئۆزىنىڭكى، مانا ئاشۇ، شۇ بويىچە ئەمەل قىلماي، ئۇنىڭكى غەيرىي بولغان ھارام نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى ئاشتاق يەپ ئىچىپ قېلىپ قالغان بولسا، ئۇنىڭكى نېمىسى نېمە؟ ئۆز ئوتتۇراڭدا ئۆزۈڭ ماللىرى بولغان مالنىڭ ئۆزى باتىل بىلەن يېيىش. مانا بۇ ھارام نەرسە بىلەن شۇ يېيىش. بۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ رامىزاننىڭكى ئۇ ئۇلۇغلۇقى، قۇرئانى كەرىم ئۇ ئايدا چۈشكەنلىكى سىزگە پايدا قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ پايدا قىلمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن، ھەي مۇئمىنلار، ئۆزۈڭنىڭكى ئوتتۇرىسىدا بىر-بىرسىنىڭ ماللىرىنىڭ ئۆزىنى ھارام يول بىلەن ئۇنداق تاپىدىغان، يېۋالىدىغان، ئۇنداق ئىچىۋالىدىغان، شۇنداق خاتا بىر نېمە قىلىپ، مانا بىر دەلىل يا ھۆججەت ئويدۇرۇپ، ئۇنىڭدىكى ياكى ئاق يېيىش ياكى رىشۋەت دېيىش ئارقىلىق ھاكىمنى قېشىغا بېرىپ، ئۇنىڭكى نېمىنى، ھۆكۈمنى ئۆزى توغرا يا خاتا قىلىمەن دەپ، بۇنداق بىر ئىشنى چۈ قىلماڭلار. مەن مۇشۇنداق قىلىپ قالساممۇ، مەن مۇشۇنداق ئاينىڭ ئۆزىدە ئاشتاق خاتا، ئاشتاق ناھايىتى ئۇلۇغ ئاينىڭ ئۆزىدە قىلىپ قالسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ ئۆزى نېمە بولمايدۇ، سىلەرگە بۇ قىلغان ئىشلارنىڭ ئۆزى مەقبۇلچۇ بولمايدۇ. بىردىنبىر ئۇنىڭكى مەقبۇل بولۇشى شۇنداق كاتتا ئايدا، مانا مۇشۇنداق ئىش ئەمەلنىڭكى زادى بولۇشى، مۇشۇنداق ئوبدان بولۇشى، ياخشى بولۇشى، پەقەت يېمەك ئىچمەكنىڭ ئۆزىنىڭكى سىلىگە نىسبەتەن نېمە بولۇشى كېرەك؟ ھالال يول. ئىسلام دىنىمىز كۆرسىتىپ بەرگەن ھالال يولدىن تاپقان، مەنپەئەت ئالغان نەرسەڭ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇنىڭكى مەنپەئەتى سىلىگىچۇ بولىدۇ. ئۇ چاغدا بىزدە، ۋاي، مەن ئۇلۇغ ئايدا نېمە قىلدىم؟ ۋاي، قۇربان، قۇرئان چۈشۈپتىكەن. ئۇنداق رامىزان ئايدا ئۇنداق قىلىمەن، مۇنداق قىلىمەن دەۋېلىپ، ئۇندىكى يەيدىغان نەرسەڭ ئۆزى ئاشۇنداق ھارام بولغان بولسا، ئۇ چاغدا باتىل يولدا يەپ، ئاشۇنداق كىشىنىڭ ھەققىنى يېۋېلىپ، ئىچىۋېلىپ، يالغان گەپ قىلىپ، ئۇ چاغدا كىشىنىڭ ھەققىنى بەرمەي، بۇلاڭچىلىق قىلىپ، ئوغرىلىق قىلىپ يا ئالداپ تاپقان پۇلنىڭ ئۆزىدە، ئۇنداق قىلساڭ سىزگە ئۇ پايدىسى يوق. نېمە ئۇ پايدىسى يوق؟ ئۇنداق بولغاندىكىن مۇشۇنداق كاتتا، مۇشۇنداق ئىشلارنىڭكى بولۇشى، بۇنداق بىر ئىشنىڭچۇ نېمە قىلماسلىقى ئۇ يەردە بولماسلىقى كېرەك دەيدۇ. شۇڭا ئاللا تائالا بۇ گەپنى دېيىشكە سەۋەبچى شۇ. ۋە يېمەڭلار دەيدۇ. سىلىنىڭكى ماللىرىڭلار سىلىنىڭ ئوتتۇرىڭلاردا. بۇ يەردە ئەمدى سىلىنىڭ ماللىرىڭلار ئۆزىنىڭ مالىنى ئۆزى يېيىشنى توسامدا؟ توسمايدۇ. مەيلى ئۆزىنىڭ مېلى قانداق يېسە مەيلى. لېكىن ئاللا تائالا بۇ يەردە مۇئمىنلارنىڭ ئۆزىنى نېمە دەۋاتىدۇ؟ مۇئمىنلار، چۈنكى مانا ئاللا تائالا «ئىننەمەل مۇئمىنۇنە ئىخۋەتۇن» دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇئمىن دېگەن نېمە؟ بىر بەدەن، بىر بىناغا ئوخشايدۇ دېدى. نېمە ئۇ؟ بىر ئوخشايدۇ، ھەممىسى ئوخشاش، بىر دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇ يەردە ئىسلام دىنىمىزدا بىرلىك، ئىتتىپاقلىق ۋە بىر-بىرسىگە ياردەمدە بولۇش ھەم ھەمكارلىشىش بەك نېمە ئۇ؟ مۇھىم. بۇ پەرز. شۇڭا بۇ يەردە سىلىنىڭكى ماللىرىڭ سىلىنىڭ ئوتتۇرىڭدا دېدى. ئۇ سىلىنى قانداق بىزنىڭ مېلىمىز، بىر ئادەم ئۆز-ئۆزىنى قانداق يەيدۇ؟ بۇ يەردە دېمەكچى بولغىنى، قانداقكى سىزنىڭكى ئاشۇ ئالىمەن دەۋاتقان ئا قېرىندىشىڭىز مېلى سىزنىڭ مېلىڭىز. نېمە ئۇ سىزنىڭ؟ چۈنكى ئۇ مۇئمىن، بۇ مۇئمىن. سىز مۇسۇلمان، بۇ مۇسۇلمان. مۇسۇلمان بولغاندىكىن ئىككىڭنىڭكى پايدىسىنىڭ بىرسى بولغان بولسا بىرسىگە سىلىگىمۇ بولىدۇ، سىزگە زىيان بولسا ئۇنىڭغا بولىدۇ. بۇ يەردە مېنىڭ سېنىڭ دەيدىغان بىر ئىش يوق. ئۇنداق بولغاندىكىن ئۇ مالنىڭ ئۆزىمۇ قانداقكى ئۇ ئادەمنىڭ قولىدا ئۇنداق ئۆزىنىڭكى مۈلكى بولغاندەك، ئۇمۇ سىزنىڭچۇ مېلىڭىز. ئۇنداق بولغاندىكىن ئۇ مالنىڭ ئۆزى، ئۇ مالنىڭ ئۆزىنى ئەگەر سىز يەيمەن دەپ قالغان بولسىڭىز، ئۇ چاغدا خاتا يول بىلەن ئەمەس، ھالال يول بىلەن نېمە قىلىڭ، ئۇنى يەڭ. ئەمدى يەنە يەيدۇ سىلىنىڭ بەزىڭلار بەزىنىڭ مېلىنى يەيدۇ. بۇ يەردە بەزى دەپ دېيىش شۇ. مانا قانداق بولىدۇ؟ مانا سىلىنىڭ مېلىڭ ئۆز ئوتتۇرىڭدا يېمەڭلار دېگىنى، يەنى يېمە، يېمىسۇن، سىلىنىڭ بەزىڭ بەزىنىڭ مېلىنى يېمىسۇن دەۋاتىدۇ. ئۆزى ئەمەس، بەزىنىڭ مېلى. بەزى مۇئمىنلار، بەزى مۇسۇلمان دەۋاتقانلار، بەزى مۇسۇلمانلارنىڭكى مېنىڭچۇ يېمىسۇن. نېمە بىلەن؟ باتىل بىلەن. باتىل دېگەن نېمە گەپ؟ ھارام. شەرئىي تەرەپتە ھارام بولغان نەرسە بىلەنچۇ يېمىسۇن. مەسىلەن، نېمە قىلىش؟ ئوغرىلاش، بۇلاش. مانا ئۇنىڭدىن باشقا، ھازىرقى دەۋرىمىزدىكىدەك نېمە؟ يالغان گەپ قىلىش، ۋەدىدە تۇرماسلىق، ئالداش، كەينىگە سۈرۈش، قەرزنى بېرىشنىڭ ئۆزىنى. مانا ئۇنى قىپتۇ، ئالداپتۇ، سوقۇپتۇ. ھەر خىل مۇشتاق، مانا ھازىر بولۇپمۇ ھازىرقى دەۋرىمىزدە بۇ تىجارەتنىڭ ئۆزى ھەر خىل شەكىللىنىپ كەتتى. مانا مۇشۇنىڭكى ئۆزى، مەن پۇل تاپسام بولىدۇ ئەمەس. ئۇنىڭكى مانا ئىسلام دىنىمىزدا ئېلىش، سېتىش، شۇنىڭدەك بىر قانچە نېمە بار، ئېلىم سېتىم تىجارەت رۇكنى بار. ئۇنىڭكى رۇكنىنىڭ ئۆزى تۆت. بىرسى ئالغۇچى، ساتقۇچى، پۇل، مال. مانا مۇشۇنداق نەرسىلەرنىڭ ئۆزى ئېنىق بولۇشى كېرەك. ھەم ئالغان ئادەمنىڭ ئۆزىمۇ مانا مۇسۇلمانچۇ بولۇشى كېرەك، ئەقلى ھوشى جايىدا بولۇشى كېرەك. مانا ساتقان ئادەم مۇشۇنداق بولۇشى كېرەك. سېتىلغان مالنىڭ ئۆزى ھالال مالچۇ بولۇشى كېرەك. مال پۇلنىڭ ئۆزىمۇچۇ ساختا پۇل ئۇنداقچۇ بولماسلىقى كېرەك. دېگەندەك، مانا مۇشۇنداق جىق نېمىلەر بار، شەرتلەر بار. مانا مۇشۇ شەرتلەر قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يولنى تاپسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يولنىڭكى ئۆزى ھارام يول بولۇپ كەپتۇ، مالنىڭكى ئۆزى. مىسال قانداق؟ ھارام يول بولۇپ كەپتۇ، يالغان گەپ قىپسىز. شەرئىي يولغا، شەرئىي بولغاندىكىن، شەرئىينىڭ ئۆزى يالغان گەپ قىلمايدۇ، مۇئمىن مۇسۇلمانلار ۋەدىسى تۇرىدۇ، ساختىكارلىق قىلمايدۇ، يېنىۋالمايدۇ، نېمە دېگەن بولسا شۇ بويىچە قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئەمدى بۇ يول بىلەن قىلمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ شەرئىينىڭكى يولى بىلەن ئۇ تاپمىغان ئىشنى شۇ قىلدى. يەنى شەرئىي رۇخسەت بەرمىگەن. ئەمدى مالنىڭ ئۆزى شۇ، مالنىڭ ئۆزى ھالال بولماي، ھارام مالنىڭكى ئۆزىنى ئاشتاق قىلىپ قالغان بولسىڭىز، ئىسلام دىنىنىڭ ئۆزى ھارام مالنىڭ ئۆزىنى نېمە دېدى ئۇنى؟ پاسكىنا دېدى. پاسكىنا دېگەندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئەگەر ئۇ پۇلنى تېپىپ قالسىڭىز، ھەرقانچە ئىشىڭىز نېمىكەن توغرا قىلىپ قالسىڭىزمۇ، ئۇ چاغىڭىزدا بۇ ھارام. ئۇ قاۋۇن، مەسىلەن، ھاراق سېتىش، بەڭ سېتىش، ئاق سېتىش، كوكائىن سېتىش ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دەۋرىمىزدىكى ئىنسانلارنىڭكى ئەقلى ۋە بەدىنىنىڭ ئۆزىنى زىيان قىلىدىغان، زەرەر قىلىدىغان پۈتۈن ماددىلارنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ مانا ئۇ ھارام. مەيلى ئۇ ھازىر سانائەتتە ئىشلەپچىققان نېمە، باشقا ئىشلەپ مەس قىلىدىغان يا نەرسە بولسۇن. ئۇنى دوختۇر ئۇنى ئىشلەتسىمۇ، لېكىن ئۇنى ئاپىرىپ، ئۇنى نېمە قىپتۇ ئۇنى، ئۇنى ئاپىرىپ باخەن كەيپ قىلىش ئۈچۈن مۇنداق سېتىپ مۇنداق قىلغان بولسىمۇ، مەيلى قانداق بىر يولدا شۇنداق بىر نەرسە كېرەك قىلغان بولسا، بۇ ھارام. شۇنىڭدەك ئىنسانلارنىڭكى ھۆر ئادەمنىڭ ئۆزىنى مانا تۇتۇۋېلىپ، سېتىپ، ئۇنىڭكى ئىشلىتىپ، پۇلنى ھەققىنى بەرمەي، كېچىكتۈرۈپ ياكى ئۇرۇپ، تىللاپ، مانا قۇل ھەققىدە ئىشلىتىشنىڭ ئۆزى، مانا ئېلىپ قېچىپ دېگەندەك، ئۇ ئادەمنىڭ ئۆزى كىشى نېمە؟ ھارام. قانداقكى مانا ھۆر ئادەمنىڭ ئۆزىنى سېتىش ھارام بولغاندەك، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ھارام. ھارام بولغاندىكىن بۇ ئارقىلىق تاپقان پۇلنىڭكى ھەممىسى نېمە؟ ھارام. ئۇنداق بولغاندىكىن بۇنداق تاپقان پۇل بىلەن ئۇ ئادەم ھەرقانچە كاتتا ئائىلىنىڭ ئىچىدە تۇرسىمۇ، ئۇ ئادەمنىڭكى ئىبادىتى مەقبۇل ئەمەس. ئۇنىڭدىن ساقلىنىشى كېرەك. بۇنداقچۇ ساقلىنىش كېرەك. ولا تدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم دەيدۇ. ئەمدى ھارام بولۇشنىڭكى بىرسى باتىل يول بىلەن مۇشۇنداق ئىشلارنى قىلىش ئارقىلىق بۇنى نېمە قىلىپ قالىدۇ، بۇنداق قىلماڭلار. يەنە بىرسى ئاندىن كېيىن ۋەلا تۇدلۇ. ئەسلى ئەدلا يۇدلى دەلۋ دېگەن سۇغا چېلەك دېگەن گەپ. ئەدلا يۇدلى ئىدلائەن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ چېلەكنىڭ ئۆزىنى قۇدۇققا مۇنداق تاشلىدى دېگەن گەپ، ئاپاردى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن سىلەر تاشلىماڭلار دېگەن گەپ نېمە دەيدۇ ئىمام سۇيۇتى بۇ يەردە؟ تۇلقۇ، ئەلقا يۇلقى ئىلقائەن دېگەن نېمە قىلدى؟ تاشلىدى دېگەن گەپ. يەنى سىلەر تاشلىماڭلار بىھا، شۇ كىشىلەرنىڭكى ماللىرىنىڭكى ئۆزىنى، يەنى ھۆكۈم قىلىشنى، ھۆكۈم قىلىشتىن ئىبارەت بولغان مالنىڭ ئۆزىنى قانداق ھاكىملارنىڭ قېشىغا تاشلاپ ئاپىرىپ ئۇنداقچۇ قىلماڭلار. نېمىش قىلىسىلەر؟ نېمىشقا ئۇنداق قىلىسىلەر؟ ئۇ قىلىش سەۋەب، لىتەكۇلۇ فەرىقەن مىن ئەمۋالىن ناس. مانا ئىنسانلارنىڭكى مەلۇم مېلىنى گۇناھ، خاتا، ھارام ئىش بىلەن يېۋالىمەن دەپ ھاكىمنىڭ قېشىغا ئاپىرىپ، مانا ھازىر دېگىنىمىزدەك، ئۇنىڭغا نېمە، گۇۋاچى، شاھىت دېگەندەك ئاشۇنداق خاتا بىر نەرسە-كەرەكنى ئاپىرىپ، ئۇ ئادەم شۇنداق بولۇش، شۇنىڭدەك ئۇ نەرسە-كەرەكنىڭ ئۆزى ئۆزىنىڭ مېلى ئەمەس تۇرغۇ، مېنىڭ مېلىم دېيىش، مانا يالغان گەپلەر، ھۆججەت، پاكىت ئەكېلىش، ما ئادەمنىڭ گېپى نېمىكەن، بەكرەك گەپدانكەن، ئا ئادەم ھەق ئىگىسى بولسۇن، سەن گەپنى قىلالماي، بۇنداق مەن دېيىپ ئارقىلىق مۇشۇنداق يېۋالىمەن، ئىچىۋالىمەن دەپ مەھكىمىدە، ئىسلامىي مەھكىمىنىڭ ئۆزىدە ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ كىشىنىڭكى ھەققىنى يېۋېلىش بىلەن بولغان ئىشچۇ شۇ. بۇنداق بىر ئىشنى قىلىش ئارقىلىق ھاكىمنىڭ قېشىغا بېرىپ، مەن بۇنىڭ مېلىنى مەن ئېلىۋالاي، ئۇنىڭ ھەققىنى مەن ئېلىۋالاي، مەن يېۋالاي، ئىچىۋالاي ياكى ئۆلىمالارنىڭ قېشىغا بېرىپ مۇشۇنداق دېيىش ئارقىلىق. چۈنكى مەھكىمە پەتىۋا مەسىلىسىدە زاھىرىي ھۆكۈم قىلىدۇ. ئۇنىڭكى ئىچكى تەرىپىنى بىز ئۇقمايمىز. شۇڭا ئەگەر سىز ئاشۇنداق بولۇپ قالسىڭىز، ئۇ مالنىڭ ئۆزى ھارامدىن چۈشۈپ كەلگەن بولىدۇ. ئۇ چاغىڭىزدا بۇ پەتىۋا ياكى ئاشۇنداق ھۆكۈمنىڭ ئۆزى ما ھارامنى، مەسىلەن، كىشىنىڭكى ھەققىنى سىزنىڭكى دەپ قالسىمۇ ياكى دەپ قالسۇن، يا كىشىنىڭ ھەققىنى سىزگە بېرىپ بەرسىمۇ، ئەگەر ئەمەلىيەتتە ئۇنداق بولمىسا، بۇ نېمە كۈچكە ئىگە ئەمەس. ئەمما ما دۇنيادا كۈچكە ئىگە، ئەمدى ئۇنداق. ئەمما كۈچكە ئەمەس ئىكەنلىكىنىڭ بىردىنبىر ئۆلگەندىن كېيىن. يەنى ئۆلگەندىن كېيىن ئاللانىڭ ئالدىغا بارغان ۋاقتىدا بۇ نېمە قىلغان گەپ؟ ئۇنى سورايدىغان گەپ. سوراش ئارقىلىق ئاندىن كېيىن نېمە قىلغان گەپ؟ ئۇنى تېخىمۇ ئۇنىڭ گۇناھى ئېغىر بولىدۇ. ئۇ چاغدا ئۆزۈڭنى ئالدىدىڭ، ھاكىمىيەتنىمۇ ئالدىدىڭ، قازىنىمۇ ئالدىدىڭ، كىشىنىڭ ھەققىنى يېۋالدىڭ دەپ تۆت-بەش دانە جىنايەت ئارتىلىدىغان گەپ. بۇ بەك نېمە ئېغىر. ئۇ چاغدا مەن گېپىم يامان، مەن پۇلۇم بار، مەسىلەن، قازىغا، يا سوتچىغا، يا كىشىلەرگە پۇل ئارقىلىق ئاق ئىشىك. بۇ ئاق ئىشىكتىن ئىبارەت بولغان بۇ رۈشۋەت، پار دەيمىزغۇ بىزنىڭكى ئۇيغۇر تىلىدا. مانا بۇ ئەڭ ئېغىر جىنايەت ئىسلام دىنىمىزدا. قانداقكى پۇل بېرىش ئارقىلىق مېنى دەپ، ئۇنىڭغا يول مېڭىپ، ئاق ئىشىك كىرىپ، پۇل بېرىپ ماشتاق قىلسا، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دېگىنىدەك، مانا پار بەرگۈچى، ئالغۇچى، ماڭغۇچى، يازغۇچى ھەممىسى مەلئۇن. ھەممىسى نېمە؟ كاپىر. مەلئۇن دەيدۇ. ئېغىر جەدىد گۇناھ. مەن مېنى بول، مېنى نېمە بار دەپ خاتا ئىش بولغان ئاشتاق قىلىپ قالغان بولسا، بۇنىڭ دەرىجىسى ئېغىر دەرىجىدە جىنايەت بولىدۇ. بۇنداق بىر ئىشنى چوق قىلماڭلار دەيدۇ. ۋە ئەنتۇم تەئلەمۇن، يەنى ئەننەكۇم مۇبتىلۇن. يەنى ۋاھالۇكى سىلەر بىلىسىلەر. نېمىنى؟ شۇنىكى جەزمەن سىلەر خاتا ئىش قىلدىڭلار، باتىل ئىش قىلدىڭلار دېگەن بىلىپ تۇرۇپ ئۇنداق ئىشنى چوق قىلماڭلار. ھە، بىلمىسەڭ ئۇ چاغدا مەيلى. بىلمىسەڭ ئۇ چاغدا نېمە ئۇ؟ جاھالەت سەۋەبىدىن بىر ئادەم بىلمەس مۇشۇنداق قىلغان بولسا، ئاللا بۇنى ئەپۇ قىلىدۇ. ئەمما بۇنى بىلىپ تۇرۇپ ئاشتاق قىلغان بولسا، ياكى بىلىپ تۇرۇپ ئۆزى ئىگە بولالماپتۇ، ياكى نېمە بولالماپتۇ، بىر موھتاجلىق دەپتۇ، ئۇ باشقا گەپ. ئۇ چاغدا بۇ دىندىن چىقمايدۇ. ئەمما ئۇنىڭ ئۆزى نېمىتى، مېنىڭ كۈچۈم بار، نېمە قىلىمەن، ئۇ ھالالنى ھارامنى نېمە ئىشى مېنىڭ ماڭا قويا ئۇنداق گەپنى دېگەن بولسا، ئۇ چاغدا بۇ ھارام ئىكەن بىلىپ تۇرۇپ ئاشتاق دېگەن بولسا، ئىستىھلالۇل نېمە؟ مانا ھارامنىڭ ئۆزى نېمە؟ كۇفر. يەنى ھالال، ھارام نەرسىگە كىرگەن ئۆزىنى، مانا ھالال ساناشنىڭ ئۆزى بىلىپ تۇرۇپ، ئوقۇپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپ، مانا ئىسلامىي دۆلەت، ئىسلامىي مۇسۇلمانلارنىڭ ئارىسىدا ياشاپ تۇرۇپ، بۇ ئەھكام ئوقۇپ تۇرۇپ ئاشتاق قىلغان بولسا دىندىن چىقىدۇ. ئەمما ئۇ دىندىن چىققاندا ئاپىرىپ قارىۋالغان ئاپئاق يا قارا، ئاپئاق نېمىسى قاپقارا بولۇپ قالمايدۇ. يەنە شۇنداق كېتىۋېرىدۇ. لېكىن ئۇنىڭدىن كېيىن شۇنداق مېڭىۋەرگەن تۆۋە قىلماي، ئۇنىڭ ئىسلام دىنىغا كىردىم دېمەي. ئاشۇنداق بولسا ئۆلگۈچە ئىشنىڭ نامازى ھەممىسى بىكار. ئۆلگەندىن كېيىن قاراپ باقساق، قانداق بولغاندىن كېيىن كاپىرلارنىڭ قاتارىدا قوپىدىغان گەپ. شۇ بولغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن بۇ يەردە ئۇقماسلىق بولۇپ قالغان بولسا، يا ئىزتىرارىي ھالەت بولۇپ، زۆرۈر ھالەت بولۇپ قالغان بولسا، ئۇ باشقا. ئۇنىڭ ھۆكمى نېمە قىلىدۇ؟ باشقا بولىدۇ. ئەمما بۇنى ئۇقۇپ تۇرۇپ ئاشتاق قىلغان بولسا، بۇ ئېغىر دەرىجە گۇناھكى، بۇنداق ئىشنى قىلماڭلار دەپ ئاللا تائالا مۇشۇنداق ئۇقۇپ تۇرۇپ سىلەر مۇنداق ئىشنى شۇ خەلقنىڭ ھەققىنى مۇشۇنداق ھاكىمنىڭ قېشىغا، سوتنىڭ قېشىغا ئاپىرىپ ياكى بولمايدۇ، خاتا يول بىلەن، ھارام يول بىلەن مۇنداق پۇل تېپىپ، ئۇنداق بىر ئىشنى قىلماڭلار، ھەي مۇئمىنلار، مۇسۇلمانلار، سىلىگە مەن نېمە؟ مۇئمىن، مۇسۇلمان. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئىشنى قىلىشنىڭ ئۆزى ئۆز ئىچىڭلاردا. شۇنداق بىر-بىرسىڭ بىلەن، بىر-بىرسىنىڭ مېلىڭ ھەممىسى ئوخشاش. ئۇنىڭدىن باشقا غەيرىي دىندىكىلەر بولسۇن، ھەر قانداق بىر ئادەمنىڭ بۇنداق بىر ئىشنى قىلىشى، بۇ كاپىركەن، بۇ دېگەن مۇشرىككەن، ئۇنداق يېۋالدى دەپ يالغان گەپ، ھارام نەرسە ئىشلىتىشنىڭكى ئۆزى مۇئمىن مۇسۇلمان ئۈچۈن دۇرۇس ئەمەس. شۇنىڭدەك بۇ گۇيلىنى مەن ئۆچ ئالاي دەپ خوتۇن-قىزلىرىنىڭ ئۆزى ۋاي مۇنداق قىلماي، ئۇ ھارام. سىز ئۇ نېمە ئەمەس، ئۇ شەھۋەت ئۇ. ئۇ نېمە ھارام؟ بۇ ئېنىق ئىسلام دىنىمىز نېمە قىلغان؟ ھارام دەپ بەكىتىلگەن. بۇ يەھۇدىيدەك ئەمەس. يەھۇدىينىڭ ئۆزىدە بۇ ھۆكۈمنىڭ ئۆزى بىزنىڭ ئىچىمىزگە ئاقىدۇ، ئەمما غەيرىگە ئاقمايدۇ دەيدىغان، مانا تەھرىپ شەكلىدىكى ئۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. ئىسلام دىنىمىزچۇ ئۇچۇ يوق. يەھۇدىيلار قانداق قىلىدۇ؟ يەھۇدىيلارنىڭ ئۆزىدە ھارام دېگەن نەرسە بار، ما ئىشنى قىلىڭ، قىلماڭ دېگەن نەرسىچۇ بار. ئۇلار دەيدىكى، رىبامۇ ھارام. ئۇلار دەيدىكى، بىزدىكى يەھۇدىيلارنىڭ ئىچىدە بۇ ئىشنى قىلىش ئۆز ئىچىمىزدە ھارام. ئەمما يەھۇدىي بولمىغان مىللەتلەرنىڭ ئۆزىنى يېۋا ئۇرىمىزمۇ، تىللايمىزمۇ، ئالدايمىزمۇ، بۇلايمىزمۇ، قانداق قىلىپ ئېۋالساق، پايدىلانساق، بانكا قۇرۇپ مۇشۇنداق رىبا يەپ مۇشۇنداق قىلساقمۇ بىز ئۈچۈن ھالال دەيدۇ. ھالال دېگەندىكى شۇ دۇنيادىكى پاسكىنا ئىشنىڭكى، مەينەت ۋە خاتا مۇشۇنداق ئىشنىڭكى مۇشۇنداق كۆپىيىشىنىڭ سەۋەبى مانا مۇشۇ سەۋەبتىن شۇ بولۇقلۇق. مانا ئىسلام دىنى ئۇ ئەمەس. سىز مۇئمىن، مۇسۇلمان بولۇش ئېتىبارىڭىز بىلەن قۇرئان ھەدىسكە ئۆزى سادىق بولۇشىڭىز شۇ كېرەك. مانا بۇ ئېتىبار بىلەن مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسى ۋە غەيرىنىڭ ئوتتۇرىسى مۇئامىلە قىلغان ۋاقتىمىزدا بۇ مۇئامىلىنىڭ ئىچىدە ئوخشاش شۇ بولىدۇ. يېۋېلىڭ، ئىچىۋېلىڭ، ئۇنى ئۇرۇۋېلىڭ، ئۇنى خوتۇن-قىز بىلەن بىر ئىش قىلىۋېلىڭ دېگەن گەپ شۇ، ھالال دېگەن گەپ شۇ يوق. بۇنىڭدىن نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن ساقلىنىش شۇ كېرەك. ئايرىمىچىلىق يوق. ئەمما توغرا، بەزى تەرەپتىن ئايرىمىچىلىق شۇ بار. ئىسلام دىنىمىز ھاكىمىيەتنىڭكى نېمىسى بار. ئەگەر بۇ ئىشنىڭ ئۆزى ھاكىمىيەت بولغان ۋاقىتتا بولىدىغان ئىش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.